أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل العشاء في الجماعة. بۇ خۇپتەن نامىزىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر، جامائەت بىلەن. يەنى خۇپتەن نامىزىنى جامائەت بىلەن ئوقۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل جامائەت ۋەل ئىمامەت دېگەن كىتابقا كەلدۇق. يەنى ئالدىنقى دەرسىمىزدە مانا جامائەت دېگەن نېمە دېگەن مەزمۇندا، جامائەت بىلەن ناماز ئوقۇسا ئۇنىڭكى ساۋابى قانداق بولىدۇ دېگەن، مانا مۇشۇ مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە مەيلى قايسى ناماز بولسۇن، جامائەت بولۇپ مەسچىت چىقىپ ئوقۇغان بولسا، ئۇنىڭكى ساۋابى ئاشۇنداق نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ. ئەمدى شۇنىڭكى ئىچىدىكى، بەش ۋاق نامازنىڭ ئىچىدىكى بولۇپمۇ خۇپتەن ۋە بامدات نامىزىغا چىقىپ ئوقۇغان بولسا، ئۇ قالغان نامازغا قارىغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ساۋابى، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ يۇقىرىچۇ بولىدۇ، ئوخشىمايدۇ ئەمدى. بۇ باب ئەمدى مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئۆمەر ئىبن ھەفس. دېدى ئۇ ئۆمەر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا بىزلەرگە مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەمەش. دېدى ئەمەش، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ سالىھ. ئەبۇ سالىھ بولسا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، ھېچقانداق ناماز مانا ئېغىرراق ئەمەس مۇناپىقلارغا بامدات ۋە خۇپتەندىنمۇ بەكچۇ نېمە ئەمەس، ئېغىر بۇنداق بىر نامازچۇ يوق. مانا بۇ ئىككى نامازدىن باشقا ناماز ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا مۇناپىقلارغا نېمە ئەمەس، ئېغىرچۇ ئەمەس. ئەمما مانا بامدات بىلەن بۇ خۇپتەن نامىزى مۇناپىقلارغا بەك ئېغىر كېلىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئېغىر كېلىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدە، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئوقۇماي ئەسسى ياش، بەزى ۋاقىتتا ئوقۇماي، مۇشۇنداق ئېغىر كۆتۈرەلمەي، ناھايىتى ئېغىر ھالەتتە شۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى يەنى مۇناپىقلارغا بامدات ۋە خۇپتەندىنمۇ ئېغىر بىر ناماز يوق، دېدى. بۇ نەنى دېمەكچى؟ يەنى خۇپتەن بىلەن شۇ بامداتنىڭ ئۆزىنى جامائەت بىلەن چىقىپ، مەسچىتكە چىقىپ ئوقۇش، مانا بەك ئېغىر كەلدى دەيدۇ. بۇنىڭدىن ئېغىر كەلگەن نامازچۇ يوق دەيدۇ. چۈنكى ئۇ بۇ نامازدىن باشقا نامازنىڭكى ئۆزىدە پېشىن نامازگە، مانا بۇ نامازشامنىڭكى ئۆزى ھەممە ئادەم يەنى نورمال، مۇشۇنداق بىر كۈندۈز ھالەتتە بولغان بولغاندىكىن، ئەمما شۇ ئەتىگەن تەرەپتە، يەنى ئۇخلايدىغان، يەنى دېيىلدى، يەنى. ئۇنىڭدىن كېيىن خۇپتەن ۋاقتىنىڭ ئۆزىدە تازا پاراڭلىشىپ، تازا بىر نېمە قىلىدىغان ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن كېچەلمەي. چۈنكى نىپاقنىڭكى ئۆزى قەلبىدە كېسەل بولغاندىكىن، كېسەللىكنىڭكى ئۆزى يەنە بىر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىدىچۇ توغرىچۇ كېلەلمەيدۇ. يەنى ئۈستى باسالمايدۇ ئەمدى. ئۆزى ئۇ نەرسە بېسىپ، ناماز چىقمىسا بولمايدۇ دېمەيدىغان گەپ. ۋە ئەگەر بىلسىلەر ئۇلار ئانداق بىر نېمەسىنىكى شۇ بامدات بىلەن خۇپتەندە بار ئىدى. ئۇ نەرسە نېمە ئىدى؟ باشقا ھەدىسكە ساۋاب، ئەجىر. مانا مۇشۇ نەرسە بىلگەن بولسىتى، ئۇلار نېمە قىلالمايدۇ؟ ما دۇنيادا ئۇنى بىلالمايدۇ. جەزمەن كېلىتلەر بۇلار، بۇ مۇناپىقلار شۇ خۇپتەن بىلەن بامدات نامىزىغا نېمە قىلدى؟ كېلىتى مەسچىتكە. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ، مانا ئۇلار ئۆمىلەپ بولسىمۇچۇ مۇشۇنداق كېلىتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ۋەلەۋ ھەبۋەن دېگەن مۇشۇ گەپ بار، يەنى بۇ يەردە ھەبۋەن دېگەن بۇ ئەپئال ناقىسنىڭكى ئىسىم ۋە پېئلى مەھزۇپ. ۋەلەۋ كانە ھەبۋەن دېگەن گەپ. ۋەلەۋ كانۇ ياكى ھەبۋەن. ۋە ئەگەر بولسىمۇ شۇ كېلىش ئۆمىلەپ بولسىمۇ. ياكى بولسا، ۋە ئەگەر بولسىمۇ ئۇلار ئۆمىلەپ بولسىمۇ، ھابىن دېگەن مەنىدە بولۇچۇ بولىدۇ ئەمدى. مانا ئۆمىلەپ بولسىمۇ، ئاشۇ خۇپتەن بىلەن بامداتتىكى نامىزىغا ئاللانىڭكى بېرىدىغان ئەجرىنىڭكى ئاشۇنداق ئىكەنلىكىنى بىلگەن بولسا، بۇلار ئاشۇنداق ئۆمىلەپ بولسىمۇ نېمە قىلاتتى؟ كېلەتتى. دەيدۇ ئەمدى. جەزمەن مەن مەن ئويلىنىپ قالدىم. يەنى مەقسەت قىلىپ قالدىم. شۇكى بۇيرۇغايمەن، بىر مۇئەززىننى بۇيرۇغايمەن، ئۇ مۇئەززىن تەكبىر ئوقۇغاي. ئاندىن كېيىن بۇيرۇغايمەن يەنە بىر ئادەمنى، مەن ئىمام بولغاي بۇ ئادەم ئادەملەرگە. ئادەملەرگە نېمە قىلغاي؟ ئىمام بولغاي. ئاندىن كېيىن مەن ئالغايمەن، مانا بۇ نېمىنى، شۇئال، يەنى يېقىلغۇنى ئوتتىن بولغان. ئوتتىن بولغان بىر يېقىلغۇ، يەنى شەئەدە ياندى دېگەن گەپ. يانغان، ئوتتىن يانغان بىر نەرسىنى، يەنى ئاشۇ ئوتۇن، باشقا ھەدىسى بار. مانا مۇشۇنداق بىر نەرسىنى ئالغايمەن. شۇنىڭ بىلەن كۆيدۈرۈۋاتقايمەن. ئانداق بىر كىشىگە چىقمىدى ئۇ كىشى نامازغا بۇنىڭدىن كېيىن. يەنى مەن ئاشۇ تەكبىر ئوقۇتۇپ، ئىمام بولغاندىن كېيىن، ئاشۇ يەرگە قارىساق، نامازغا چىقمىغان ئادەمنىڭكى ئاشۇ ئۆيىنىڭ ئۈستىگە بېرىپلا، ئوت قويۇپلا، مۇشۇنداق قىلىۋېتىشنى مەن نېمە قىلىپ قالدىم؟ مەن بۇنىچۇ ئويلاپ قالدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىس، يۇقىرىدا بۇ ھەدىسنىڭ مەزمۇنىچۇ ئۆتتى ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ دېيىشى يەنە مۇشۇ ھەدىستىنمۇ چىقىپ تۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داۋاملىق بىر قانچە، يەنى تۈردىكى ئىنسانلارنىڭ ئۆزى، يەنى بىر قانچە ئىنسانلار، بولۇپمۇ بامداتلار خۇپتەنگە چىقمايدىكەن. چىقمىغاندىن كېيىن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىلسىمۇ، لېكىن باشقىلارغا بۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دەپ، مانا تەھدىت سېلىپ، يەنى تەھدىت يۈزىسىدىن بۇ گەپنى چوق قىلغان. بولمىسا، سەن مۇناپىق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىلىدۇ ئەمدى. مۇناپىق بولغاندىن كېيىن ئاشۇنداق قىلىۋېتىش كېرەك. لېكىن باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇنداق قىلىپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يا ئۆلتۈرۈپ مۇناپىقلارنى مۇنداق قىلىپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەد ئۆزىگە ئەگەشكەن ئادەمنى مۇشۇنداق، شۇنداق ئىش، ياخشى ئىش قىلىپ، ناماز ئوقۇپ قىلىپ تۇرسىمۇ، مۇشۇ ئۆلتۈرۈۋاتىدىكەن، مۇشۇنداق ئىش قىلىدىكەن، مۇشۇنداق ئازارلايدىكەن دېگەن، مۇشۇنداق بىر پىتنە، مۇشۇنداق بىر يامان گەپ بولۇپ قالمىسۇن دەپ، مەن ئۇنداق قىلمايمەن دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەمدى شۇنى قارىغان ۋاقتى ئۆزىدە يەنە مانا ئۆلىمالىرىمىز، بولۇپمۇ باشقا نامازنىڭكىغۇ جامائەتكە چىقىپ، ناماز ئوقۇش ئەڭ مۇھىم. مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. بەزى ئۆلىمالىرىمىز يەنە ئاساسەن بولۇپمۇ بامدات بىلەن مۇشۇ خۇپتەننىڭكى ئۆزىگە جامائەتلەر چىقىشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. بۇ ئوخشىمايدۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ئىككى نامازنىڭكى ئۆزىنى جامائەتكە چىقىپ ئوقۇشنىڭكى ئۆزى ھەقىقىي قەلبىدە ئىمان بار ئىكەنلىكىنىڭكى. بۇ چىقمىغانلىقنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ قەلبىدە بۇ نىپاقنىڭكى بار ئىكەنلىكىنىڭكى نېمىسى ئۇ دەلىلى دەپچۇ مۇشتاق دېگەن، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە جامائەتلەرنىڭ چىقىپ، ناماز ئوقۇشنىڭكى ئۆزى يەنە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى ئەڭ ئېغىر شەكىلدە شەرت دەيدۇ. يەنى رۇكۇن. قانداقكى نامازنىڭ ئىچىدە ئالتە دانە ۋە سىرتىدا ئالتە دانە رۇكۇن بولغان بولسا، بۇ رۇكۇن بولماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئۇقماي قېلىپ قېپتۇ، يا قىلماي قېلىپ قېپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ نامىزى ناماز ئەمەس. ئۇنىڭكى سەي سەھۋى بىلەن ئادا بولمايدۇ ئەمدى. شۇنىڭدەك بەزى ئۆلىمالىرىمىز، مانا جامائەتكە چىقىپ ناماز ئوقۇشنىڭ ئۆزى، مەسچىتكە چىقىشنىڭ ئۆزى، بۇ ناماز ئوقۇشنىڭكى مەقبۇل بولۇشتىكى شەرتى. ئانداق بولغاندىكىن ئۇ يەرگە چىقىپ ئوقۇمىدىكى ناماز مەقبۇل ئەمەس دېگەن گەپ. دېگەن گەپ. يەنى بەزىلەر ئەنە، بىز تۈنۈگۈنكى دەرس دەپ ئۆتۈلدى. بەزىلەر پەرز ئەين. يەنى پەرز ئەين بىر ئادەمگە ئەين قىلمىسىچۇ بولمايدۇ. يەنى بەزىلەر پەرز كىپايە. يەنى بەزىلەر سۈننەتى مۇئەككەدە. يەنى بەزىلەر سۈننەت دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى بۇنى قاراشتا ھەر بىر ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن كەلتۈرگەن نېمىلىرى بار، دەلىللىرى بار. شۇ ھەدىسكە قاراپ ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ دېگەن ئەمدى بۇلار. يەنى دېمەك، بامدات نامىزى، خۇپتەن نامىزى جامائەتلەر ئوقۇشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى رەسمىي قەلبىدە ئىمان بار ئىكەنلىكىنىڭ نېمىسى ئىكەن، ئالامىتى ئىكەن، نىپاق بولمىغانلىقىنىڭكى نېمىسى ئىكەن، ئالامىتى ئىكەن دەيدۇ. مۇشۇنداق پەزىلەت بار ئەمدى. مانا بۇ مۇناپىق بىلەن ھەقىقىي مۇئمىننىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئايرىيدىغان بىر نېمە ئىكەن ئۇ؟ ناماز ئىكەن ئەمدى. مۇشۇ خۇپتەن نامىزى بولۇپمۇ، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، مانا مەسچىتكە چىقىپ ئوقۇشنىڭ ئۆزى دەيدۇ ئەمدى. بابۇن ئىسنانى فەما فەۋقەھۇما جامائەتۇن. بۇ بىر بابتۇر. ئىككى ئادەم، ئۇنىڭدىن كېيىن ئانداق بىر ئادەمكى شۇ ئىككى ئادەمدىن ئۈستى دېدى. ئىككى ئادەمدىن ئۈستۈن بولغان كىشى نېمىدۇر ئۇ؟ جامائەتتۇر دەپ، مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىككى ئادەم ھەم جامائەت بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىدىن ئۈستۈن، يۇقىرى، ئانداق بىر كىشىكى ئىككىدىن ئۈستۈن، ما دېگەن مەن بولىدۇ. ۋە پە دېگەن گەپ، ئەمدى بۇ يەردە پەنىڭكى ئۆزى دېمەي بۇنداق، ۋا دېمەي پەنى كېلىشى، چۈنكى ھەدىس بار، باشقا ھەدىسقا شۇنىڭكى لەپزىنى ئېپلا مۇنداق دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن جامائەتنىڭكى پەزىلىتى يۇقىرىدا ئاشۇنداقكەن. ئۇنداق بولغاندىن كېيىن جامائەتكە چىقمىسا مۇشۇنداق خەتەر ئەھۋالدا قالىدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى شەرىئىتىمىزدە جامائەتنى قانچە كىشى بولسا جامائەت بولىدۇ. ئەمدى نورمالدا ئادەتتە جامائەت دەپ كەلسە، ئەنە بىز ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، جامائەتنىڭكى ھەر خىل ئىشلىتىدىغان، قارىتىلىدىغان ۋە ئېتىبار ئېلىپ دەيدىغان تەرەپلىرىچۇ بار. بىز ئەمدى ما يەردە ئەمدى ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان مەسچىت چىقىپ، جامائەت بىلەن ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ جامائەتنى ئاساس قىلغان بولغاندىكىن، ئەمدى بۇ تەرەپتىكى بولغان جامائەتنى دىنىمىز نېمە دەيدۇ؟ يەنى جامائەتكە كۆپ سانلىق دېگەن گەپ. يەنى ئۇيۇشقان، كۆپ سانلىق، بىرلىككە كەلگەن، ئىتتىپاقلاشقان، جەم بولغان دېگەنچۇ نېمە بولىدۇ ئەمدى؟ بىر يەرگە ۋە بىر يەرگە كېلىش، جەم بولۇش، ئۇيۇشۇش، مانا توپلىنىش ۋە كوللېكتىپ بولۇش دېگەنلىدەك تەشكىللىنىش دەيمىز ئەمدى بىر يېڭى زامان بويىچە دەيلى. مانا پارتىيىلىشىش دېگەنلىدەك مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى جامائەت دېگەن مەنىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئام دېگەن مەنى بار ھەم خاس، يەنى ئۇنى ھەر خىل نېمە بولىدۇ. بۇنىڭكى يەنە بىر تەرىپى جەمئىيەت. جەمئىيەت بىلەن جامائەت نېمە ئۇ؟ لۇغەت مەنىسىدە ئوخشاش. جامائەت دېگەن گەپ توپلىدى بىر قانچە ئادەم دېگەن گەپ. جەمئىيەتمۇ نېمە قىلدى؟ ئۇنى توپلىدى. ئەمدى جامائەت دەپ كەلسە رەسمىي خالىس دىنىي تەلەپپۇز. ئەمما جەمئىيەت دەپ كەلسە بۇ نورمالدا ئىشلىتىۋاتقان بىر قانچە ئادەمنى بىر ئىدېئولوگىيە، بىر ئەقىدە، بىر ئېتىقادنىڭكى ئۆزىگە، بىر پىكىرنىڭكى ئۈستىگە توپلىغان، شۇنى توپلاش ئارقىلىق شۇنىڭ بىلەن مەن مۇشۇ دەپ ئاشۇ كەلگەن بىر خىل، بىر قانچە ئادەمنىڭكى ئۆزىنى بىر يەرگە كەلگەن بولسا، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى جەمئىيەت دەيدۇ ئەمدى. ھەم تەشكىلات شۇ دەيدىغان گەپ، ھەم پارتىيە شۇ دەيدىغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن دىنىمىزدا، مەسىلەن، مەسچىت چىقىپ، ۋە مەسچىت چىقىپ جامائەتتە ئوقۇش كېرەك. نامازنى شۇ ئوقۇش كېرەك. ئەمدى جامائەتلەرغۇ ئۇنىڭكى مەسچىت قانچە ئادەم بولسا، ئەمدى ئىمامدىن باشقا ھەممىسى جامائەت يا ئىككى قالدى ئۇنداق چاغنىڭ ئۆزىدە. قانچە ئادەم ئەڭ تۆۋەن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەت دەپ ھېسابلىنىدۇ. جامائەت دەپ ھېسابلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىتا يۇقىرىدا دېيىلگەن ھەدىستىكى ساۋابى بولىدۇ دېسە، ئەمدى ئىمام بۇخارىي بۇنىچۇ دەيدۇ. يەنى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، ئىككى ئادەم، ئىمام بىلەن يەنە بىر ئادەم ئىككىسى بولسا جامائەت بولىدۇ. جامائەت بولغاندىن كېيىن، مانا بىر ئادەم مەسچىت چىقالماپتۇ يا بىر ئىش بوپتۇ، سەپەر قىلىپ كەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئۆيدە ياكى بىرەر بىر سەۋەبتىن يا بىر ئىشلەيدىغان يەرنىڭكى ئۆزىدە ئەمدى. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مەسچىتكە چىقالماي ئاشتاق قىلىپ، ئىككى ئادەم بىر يەرگە كىرىپ مۇشۇنداق ناماز ئوقۇغان بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى دېگەندەك بەزى ئۆلىمانىڭ كۆز قارىشىچە جامائەتنىڭكى پەزىلىتى ئالىدۇ. بەزى ئادەملەر، ياق، بۇ جامائەتنىڭ پەزىلىتى پەقەت مەسچىتكە قارىتىلغان گەپ، دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئەڭ تۆۋىنى ئىككى ئادەم، ئىمام بىلەن يەنە بىر ئىقتىدا قىلغان ئادەم. ئۇنىڭدىكى ئۈستى نېمە ئۇ؟ مەيلى ئىككى، ئۈچ بولامدۇ، تۆت بولامدۇ، 500 بولامدۇ، 1000، مىليون، 10 مىليون بولامدۇ؟ بۇنىڭ ھەممىسى نېمە دەيمىز؟ ئۇنى جامائەت دەپچۇ دەيمىز. بۇ بىزنىڭكى شەرىئەت ئەھكامىدىكى جامائەتنىڭكى نېمىسى ئۇقۇمىچۇ بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام جامائەت ناماز ئوقۇسا مانداق ساۋاب بېرىدىكەن، ساۋاب شۇلارغا قارىتىلىدۇ، دەيدۇ ئەمدى. بەزى ئۆلىمالار، ياق، بۇ ھېلىقى جامائەتنىڭكى ئەڭ تۆۋىنى نېمە؟ ئۈچ. ئىمام بولىدۇ، ئۇنىڭ ئارقىدا ئوقۇيدىغان ئىككى دانىچۇ ئادەم بولىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ جامائەت دەپچۇ مۇنداق قارايمىز. چۈنكى جامائەت دېگەن، يەنى كۆپلۈك دېگەن، مانا كۆپلۈك دېگەن ئۈچتىن باشلىنىدۇ. ئەمما بىردىن ئۈچ كىشىلىك بولغان ئارىلىقتا بۇ جەمئىي، يەنى كۆپ دېمەيدۇ ئۆرپ-ئادەت. قانداق دەيدۇ؟ مەسىلەن، بىر ئادەم. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىردىن يۇقىرى ئادەمنى جەمئىي دېمەي، ئۇ چاغدا نېمە؟ ئۇنىڭكى ئايرىم تەلەپپۇزى بار. ئەرەبچە تىلدا، مەسىلەن، رەجۇلەينى، زەيدەينى، مانا ئىككى ئادەم، ئىككى زەيد دېگەندەك، مۇنداق نېمە بار؟ ئۇنىڭدىن ئېشىپ كەتسە، ئۇنىڭغا ئايرىم بىر تەلەپپۇزچۇ يوق. ئۇ نېمىسى بار؟ ئۇ جەمئىي لەپزى بار. ئانداق بولغاندىن كېيىن ئۈچ بولىدۇ دەپ مۇشتاقچۇ قارايدۇ. بەزىلەر، ياق، ئىمامدىن باشقا ئۈچ ئادەم بولۇشى كېرەك دەپ مۇنداقمۇ كۆز قارايدىغان ئادەملەرچۇ بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەزىد ئىبن زۇرەي، دېدى ئۇ يەزىد. ھەدىس بايان قىلىپ بىزگە خالىد، خالىد بولسا ئەبى قىلابىدىن، ئەبى قىلابە بولسا مالىك ئىبن ھۇۋەيرىستىن. مانا بۇ ئادەم ئەنەس رازىياللاھۇ ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ھازىر بولسا ناماز، پەس نېمە قىلىڭلار؟ ئەزان ئوقۇڭلار ئىككىڭلار ۋە تەكبىر ئوقۇڭلار. ئاندىن كېيىن ئىمام بولسۇن، سىل ئىككىڭلارغا، سىل ئىككىڭلارنىڭكى ئەڭ چوڭ كىشىنىڭكى ئۆزى نېمە بولسۇن؟ مانا، بۇ ئىمامچۇ بولسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ يەردە ئىككى ئادەمگە خىتاب قىلىپ، ئىككىڭلارنىڭكى ئۆزى ھەر ئىككىيلەڭلار نېمە قىلىڭلار، تەكبىر ئوقۇڭلار. بۇ يەردە ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، يەنى ئىككىنى خىتاب قىلىپ، بىرىنى ئىرادە قىلىدىغان مۇنداق بىر ئادەت بار. ئانداق بولغاندىن كېيىن، ياكى بولمايدۇ، ھەر ئىككىلا ئادەم بىردىن-بىردىن ئەزان ئوقۇش كېرەكمۇ؟ بەزى زاھىر ئادەملەر، ھەر ئادەم بىر ئوقۇش كېرەك دەپ مۇشۇنداق ھەدىسكە قاراپ، مۇشۇنداق تۇرۇۋالغان بىر ئىنسانلارمۇچۇ بار. ئەمدى بۇ يەردە ئىككىسى بىرى ئەزان ئوقۇسا بولامدۇ، ئىككىسى بىرسى ئوقۇسا قالغىنى كىپايە قىلىدۇ دېگەن مەۋزۇ مانا باب بار، ئەنە. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىككىڭلارنىڭكى ئۆزى تەكبىر ئوقۇپ ۋە ئەزان ئوقۇڭلار، ئەزان ئوقۇپ تەكبىر ئوقۇڭلار دېگىنى ئىككىڭلار بىرى. بىرىڭ ئوقۇسا يەنە بىرى كىپايە قىلىدۇ. ئەمدى بۇ يەردە سۇممە لىيەئۇممەكۇما ئەكبەرۇكۇما دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە جامائەت تۇرۇپ چىقىدۇ. ئاندىن كېيىن ئىمام بولسۇن سىلىگە، سىل ئىككىڭلارغا، سىل ئىككىڭلارنىڭ ئەڭ چوڭى بولسۇن. يەنى بىرسى ئىمام، يەنە بىرسى نېمە؟ جامائەت، يەنى ئاغزىدا ئىقتىدا قىلغان، يانىدا تۇرۇپ، مۇشتاق بولسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ بۇيرۇغان. دېمەك، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىدىن جامائەتنىڭكى ئەڭ تۆۋەن قىسمى نېمە ئىكەن؟ ئىككى ئادەم ئىكەن، ئىمام بىلەن بىللە. مانا مۇشۇنداق ئوقۇغان بولسا، مانا بەزى ئۆلىمالىرىمىز دېگىنىگە ئاساسەن، جامائەت بىلەن ئوقۇغان نامازنىڭكى پەزىلىتىنى نېمە قىلىدۇ؟ ئالىدۇ. نېمە قىلىدۇ؟ بۇنى ئالىدۇ. يەنى ئەڭ تۆۋەن ئىككى ئادەم. ئۇ يەردە ئۈچ، تۆت دېمىسەمچۇ بولىدۇ دەپ ئىمام بۇخارىي مانا مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق مانا جامائەتنىڭكى ئەڭ تۆۋەن قىسمىنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ ئىككى ئادەمچۇ بولىدىكەن. ئىككى ئادەم بىللە ناماز ئوقۇغان بولسا، مەسىلەن، ئۆيدە، دەيلى ئەمدى، مەسىلەن، ھەمىشە مەسچىت يىراق بولۇپ قالسا، مەسىلەن، مەسچىت بار يەردىغۇ نېمە؟ مەسچىت يىراق يەردە بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بالا-ۋاقىلىرى بىلەن، مەسىلەن، بالاغەت يەتكەن ياكى ئاياللىرى بىلەن، ئايالى بىلەن يا قىزلىرى بىلەن بالاغەت يەتكەن، مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئەڭ تۆۋەن ئىككىسى بىر ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جامائەت دەپ ھېسابلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ جامائەتكە، جامائەت بىلەن ناماز ئوقۇغان بولسا دېگەن ساۋابنىڭكى ئۆزىچۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ بۇ ئادەملەرگە دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ جامائەت بىلەن ناماز ئوقۇشنىڭ ئۆزىدە يەنە ئىختىلاپ بار. بۇ مەسچىتكە قارىتىلغان گەپمۇ ياكى جامائەت بىلەنمۇ؟ بەزى ھەدىسكە قارىساق، ئۇ مەسچىت نېمە ئەمەس، ئۇ شەرت ئەمەس. يەنى جامائەت بىلەن ئوقۇشنىڭكى پەزىلىتىنىڭ ئۆزى ئۈستىگە توختايدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىمىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق جامائەت بىلەن ئوقۇپ نېمە قىلسا ساۋابنى جىق بولىدىغانلىقىنىڭ ئۆزى پەقەت مەسچىتكە قارىتىلغان گەپ. مەسچىتنىڭكى جامائەتىچۇ گەپ. ئۇنداق بولغان بولسا، ئەگەر ئاشۇنداق ھەر ئادەم مەسچىت چىقماي ئۇ يەر بۇ يەردە ئوقۇغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان پارچىلىنىپ، بۆلۈنۈپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. ئانداق بولغان نامازغا ئەزان ئوقۇشنىڭكى مانا ھېكمەتنىڭكى بىرسى شۇ. سىز ناماز ما يەردە ئوقۇڭ، بىرلىشىلى، ئىتتىپاقلىشىشى، بىر يەرگە كەلدى، بىر كۈچ، بىر بەدەنچۇ بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەپچۇ نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ ئەمدى. بابۇ مەن ھەبەس مەن جەلەسە فىل مەسجىدى يەنتەزىر سالاتە ۋە فەزلىل مەساجىدى. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، ئولتۇرىدۇ ئۇ كىشى مەسچىتتە، ھالىتىكى كۈتىدۇ ئۇ ئادەم نامازنى. يەنى مەسچىتتە ئولتۇرغان ۋاقتى ئۆزىدە نامازنى كۈتۈپ مۇشۇنداق ئولتۇرغان بولسا، مەسچىتتە ئۇنىڭكى ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭ قانداق ساۋاب، يەنى بولىدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن مەسچىتنىڭكى پەزىلىتى قانداق؟ مانا مەسچىت، مەسچىت دېدۇق. مەسچىتنىڭكى جامائەت بىلەن ناماز ئوقۇش قىلسا ئاشۇنداق ساۋاب بولۇشتىن باشقا يەنە بىر نېمە بارمۇ؟ يەنە بىر ئالاھىدىلىك بار. زادى ئۇنىڭ پەزىلىتى ناھايىتى جىق. ئەمما ما يەردە بولغىنى مۇھىم بولغان نېمە بار؟ يەنە پەزىلەتلىكچۇ بار. ئۇ قاۋۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي بۇ يەردە نامازنىڭكى مەسچىتكە كىرگەن ۋاقتىمىزدا نامازنى ساقلاپ تۇرۇشنىڭ ئۆزى نېمە؟ ئۆيىچە ئۇ ئادەم يالغۇز ئوقۇسا بولىدىغان گەپ. لېكىن ئۇنداق قىلماي، ما مەسچىتتىكى جامائەتلەر كېلىپ قالغان ۋاقىتتا مەن نامازنى مەن جامائەتلەر ئوقۇۋالاي دېگەنلىكى ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزى جامائەتنىڭكى ئۆزى يېنىچە ئۇ يەردە چىقىدۇ. جامائەتنى دەپ. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، پەرىشتىلەر دۇئا قىلىپ تۇرىدۇ، سىلىنىڭ بىرىڭلارغا مادامىكى شۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ناماز ئوقۇيدىغان جايىدا بولسا. ئۆزىنىڭ ناماز ئوقۇيدىغان جايى نېمە ئىكەن؟ مەسچىت. يەنى مەسچىتتە بولسا ئۇ بىرىڭلار مەن ناماز ئوقۇيمەن دەپ مەسچىت ساقلاپ ئاشۇنداق تۇرغان بولسا، مانا شۇ ئادەمنىڭ ئۆزىگە پەرىشتە نېمە قىلىپ تۇرىدۇ؟ دۇئا قىلىپ تۇرىدۇ. مادامىكى نېمە قىلمىسا، ئۇ بىرىڭلار تەرەت سۇندۇرمىسا. يەنى تەرەت سۇندۇرۇپ ئىچىپ كېتىپ ئۇنداق قىلمىسا ياكى قۇرۇق ئۇنداق پاراڭ، ئۇنداق گەپنى قىلماي، پەقەت زىكىر تەسبىھ ئېيتىپ، پەقەت شۇ ناماز ئوقۇغان جايىدا شۇ پېتىم قۇرئان، ھەدىس ياكى زىكىر تەسبىھ مۇشۇنى ئوقۇپ شۇ تۇرغان بولسا، داۋاملىق پەرىشتە نېمە قىلىپ تۇرىدۇ؟ دۇئا قىلىپ تۇرىدىكى، ئاللاھۇممەغفىر لەھۇ، ئاللاھۇممەرھەمھۇ دەپ مۇشۇنداق دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ. مانا ھەمىشە بولىدۇ، سىلىنىڭ بىرىڭلار، مانا سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭكى ئىچىدە دەپ ھېسابلىنىپ بولىدۇ. مادامىكى ناماز توسۇپ تۇرغان بولسا بۇ ئادەمنى، مانا ھەپس قىلىپ تۇرغان بولسا بۇ ئادەمنى، بۇ ناماز بۇ ئادەمنى. ئاش مادامىكى شۇ ئادەم ئاش نامازنى دەپ تۇرۇپتۇ بۇ ئادەم. ئاشتاق تۇرغان بولسا بۇ ئادەمنى شۇ تۇرغان مۇددەت كىشىلىك بۇ ئادەم نامازنىڭ ئىچىدە، يەنى ناماز ئوقۇۋاتىدۇ بۇ ئادەم. ئەسلى مۇنداق مېڭىپ ياكى باشقا ئىشلار قىلىپ تۇرسىمۇ، يا زىكىر تەسبىھ، بۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇۋاتىدۇ دەپ نېمە قىلىدۇ، ھېسابلىنىدۇ دەيدۇ. مانا توسمايدىكەن بۇ ئادەمنى، شۇنىڭدىكى يۆتكىلىپ كەتكەن بۇ ئادەم ئۆزىنىڭ ئەھلىگە. مانا ئۆزىنىڭ ئەھلىگە يۆتكىلىپ كېتىشى ھېچقانداق نەرسە توسمايدىكەن، پەقەت ناماز توسىدىكەن. پەقەت ناماز ئوقۇۋالسام بولدى دەپ ئۆيگىچە كەتمەيدىكەن. نامازنى توختىتىپ قويۇپتۇ بۇ ئادەم مەسچىتنىڭ ئىچىدە. ئەمدى مانا ئوقۇپ بولدۇم، ئەمدى يەنە بىر نامازنى جامائەت بىلەن شۇ ئوقۇۋالاي دەپ، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمگە نېمە قىلىدىكەن؟ ئىككى پايدا بولىدىكەن. بىرسى، پەرىشتەنىڭكى ئۆزى دۇئا قىلىپ تۇرىدىكەن. پەرىشتەنىڭ دۇئاسى قىلدى دېگەن گەپ نېمە؟ باشقا دۇئاغا ئوخشىمايدۇ. باشقىلارنىڭ، چۈنكى پەرىشتە قىلغان دۇئاسى ئىجابەت. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭكى ئىچىدە دەپ نېمە قىلىدىكەن؟ ناماز ئوقۇۋاتىدۇ بۇ ئادەم دەپ نېمە قىلىدىكەن؟ ھېسابلىنىدىكەن. يەنى مۇشۇنداق مەسچىتنىڭكى ئىچىگە، مەسچىتنىڭ ئۆزىدە مانا بىر ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىر نامازنى مانا نېمە قىلىش جەريانىدا مانا كۈتۈپ ئاش جامائەتلەر ئوقۇيمەن دەپ تۇرۇپ ئاشتاق ساقلاپ، ئاشتاق قەلبىنىڭكى ئۆزىدە ئاشتاق تۇرغان ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇنداق نېمە بولىدىكەن؟ مانا پەزىلەتلىك، مانا ساۋاب، ئەجىر ئەزىم بولىدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد بىن بەششار. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا. يەھيا بولسا ئۇبەيدۇللادىن، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا خۇبەيب ئىبنى ئابدۇراھمان. بۇ كىشى بولسا ھەفس ئىبنى ئاسىمدىن. بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەتتە دانە شەخسى بار. مانا سايە بېرىدۇ بۇ كىشىگە ئاللا تائالا ئۆزىنىڭكى سايىسىدە. ئۆزىنىڭكى ئايرىم بىر نېمە بار، ئاللاغا مەنسۇپ بولغان ئالاھىدە بىر نېمە، ھۆرمەتلىك شۇنداق ئۇلۇغ بىر سايە بار. مانا شۇ سايىغا، مانا شۇ يەتتە تۈرلۈك بىر ئىنسان بار، شۇ سايىغا ئاللاچۇ ئۇلىنى كىرىڭلار ما يەرگە دەپ سايىسىغىچۇ ئالىدۇ دەيدۇ ئەمدى. ئۇ قايسى كۈن؟ ئۇ بىر كۈندىكى يوق سايە، پەقەت ئاللانىڭ سايىسى بار. يەنى ئۇ كۈننىڭ ئۆزىدە ھېچقانداق سايە يوق. ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ پۈتۈن يەر شارىنىڭ ئۈستىدىكى سايە تاشلايدىغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ تۈپتۈز بولۇپ كېتىدىغان گەپ يەر شارى. ئۇنىڭ ئۈستىگە قۇياشنىڭكى ئۆزى بېشىمىزغا ئەڭ يېقىن دەرىجىگە كېلىدىغان، ھەتتا نەيزە مىقداردا، يەنى يېقىن كېلىدىغان ھالەتچۇ بولىدىغان گەپ. مەن شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئېگىز بىنانىڭ يا دۆڭنىڭكى ياكى بولمايدۇ، بىر ساتما بارتۇ يا ئۆي بارتۇ دەيدىغان ئۇنداق بىر نەرسە يوق. ھەممىسى نېمە؟ تۈپتۈز بولۇپ كېتىدۇ ئەمدى. بولۇپ كەتكەندىكىن بۇ يەردە قانچە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا 500-600 مىڭ يىل، 500 يىل، مۇشۇنىڭ ناھايىتى ئۇزۇن مۇددەت تۇرۇپ كېتىدۇ. بەزى ئادەملەر مانا تەرگە چۆمۈپ كېتىدۇ. بەزىلەر قۇلاق كەگىچىلىك، بەزىلەر بوينى كەگىچىلىك، مۇشۇنداق كىندىك كەگىچىلىك، تىزىق كەگىچىلىك دېگەنلىدەك تەرلەپ، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى تەرنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇشۇ تەردىچۇ تۇرىدىغان گەپ. شۇ يەردە ئىسسىق، يەيدىغان بىر نەرسە يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ئەرشنىڭ تەختىدە دەيدۇ بەزەنلەر. شۇ ئەرشنىڭكى تەختىدە ئايرىم بەكىتىپ قويغان ئاللانىڭكى بىر سايىسى بار. ياكى بولمايدۇ، بۇ يەر سايىدىن مۇراد. مانا بۇ نېمە؟ رەھمەت. يەنى ئاللا تائالا بۇنداق ئادەملەرنىڭ ئۆزى شۇ كۈننىڭ ئۆزىدىمۇ، مانا ئۇلارنى جاپا مۇشەققەت قىلماي، راھەت ھالەتكە شۇ ئەكېلىدۇ. راھەت ھالەتكە شۇ قويىدۇ. ھېچقانداق جاپا تارتمايدۇ، تەرلىمەيدۇ، ئۇنداق ئۇنى بولمايدۇ. مانا شۇ كۈننىكى ئۆزىدە مانا قانداق ئادەمگە بولىدىكەن؟ يەتتە خىل ئادەمگە. بۇ يەردە ئەمدى بىزنىڭكى شەرىئىتىمىزدە قۇرئان ياكى ھەدىستە مۇشۇنداق بىر ئادەمگە خىتاب ياكى بولمايدۇ، ئەر كىشىلەرگە خىتاب بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خىتابنىڭكى ئۆزى جامائەت ۋە ئەر-ئايال ھەممىسىگىچۇ خىتاب بولىدۇ. بۇ بىر نېمە ئۇسۇل. ئەگەر بۇ يەردە جەزمەن يا ئەر كىشىنىڭكى دەپ بىر خاس بىر دەلىل بولغان بولسا، ياكى بولمايدۇ بۇ ئاياللارغا خاس ئەمەس، ياكى بولمايدۇ بۇ ئاياللارغا خاس دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر دەلىل شۇ كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھۆكۈمنىڭكى ئۆزى شۇ دېگەن ئادەمگە خاس بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامچۇ بولمايدۇ. قۇرئانى كەرىمدە يا ھەدىس رەسۇلۇللاھدا مانا مۇشۇنداق كېلىپ قالغان بولسا، بۇنى بۇ ئەر كىشىگە دەپتۇ، خوتۇن كىشى ئاياللار بولمايدىغان ئوخشايدۇ. ياكى بولمايدۇ، ئاياللارغا دەپتۇ، ياكى ئەر كىشى بولمايدۇ دەيدىغان ئىش شۇ يوق. ھەممىسى نېمە ئۇ؟ ئام. بولۇپمۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا بۇ ئاملىق نېمىسىنى ئەر كىشىنى ئاساس قىلىپ خىتاب قىلىدۇ. چۈنكى ئىشنىكى ھەممىسىنى كىم مەسئۇل بولىدۇ؟ ئەر كىشىلەر. ئۇنداق بولغاندىن كېيىن ئەر كىشىلەرنىڭ ئىچىدە ئاياللارمۇ شۇنىڭ ئىچىدە نېمە بولىدۇ؟ مەخسۇس، يەنى ئاياللارمۇ بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەگەر ئاياللار كىرمەيدۇ دەيدىغان ھۆكۈم يا ئىشلار بولغان بولسا، ئۇنى ئاندىن كېيىن ئايرىم، ئۇ شەرىئەتتە، يەنى قۇرئان ھەدىستە ئۇنىچۇ ئايرىمچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەتتە تۈرلۈك ئىنسان دېدۇق. بۇ ئىنساننىڭ ئىچىدە ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قىز بولامدۇ، ئوغۇل بولامدۇ، ھەممىسى نېمە ئۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا ئەمدى ئاللا تائالا ئۆزىنىڭكى سايىسىدە سايە بېرىدۇ دېدى. سايە بېرىشنىڭكى ئۆزى يەنە ھازىر دېگىنىمىزدەك ئەمەلىيەتتىكى سايە بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، بۇ سايىنىڭكى ئۆزىنى زىكىر قىلىپ، بۇنىڭدىن ئاللانىڭكى رەھمىتىنى، مانا ئاللانىڭكى ئۇلارنىڭكى ناھايىتى ئېغىر ئازابتىن قۇتۇلۇپ قېلىشىنى ئىرادە قىلىش قىلمىچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭ ئۆرپ-ئادەتتە بار. ۋاي، پالان ئادەم، پۇكان ئادەم سايىسى ياشاپ، مۇنداق بوپتۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ئادەم ئاپىرىپ، سايىنى ئاپىرىپ، دوق قىلمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ھىمايە قىلىش، قوغداش ۋە ئۇ ئادەمنى رەھمى قىلىپ، مۇنداق ياردەم قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنىڭكى تەھدىتىكەن بۇ ئادەم. بەك ئەھمىيەتلىك، ئۆزىدەك مۇشۇنداق قىلىدىكەن دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمىگە ئوخشىتى؟ مۇشۇ ئوخشىغان مەنىچۇ دەيمىز. ئەمدى يەۋمە لا زىللا ئىللا زىللۇ. بۇ قايسى كۈن؟ ئەنە ھازىر دېگىنىمىزدەك قىيامەت كۈن. ئۇنىڭكى بىرىنچىسى ئەل ئىمامۇل ئادىلۇ. ئۇنىڭكى بىرىنچىسى ئىمامكى، ئۇ ئىمام نېمە ئىدى؟ ئادىل بىر ئىمامچۇ ئىدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەل ئىمام دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئەممە يەئۇممۇ، يەنى باشلاپ ماڭدى دېگەنچۇ مەنىدە. مانا ئەممە يەئۇممۇ ئىممەن، ئەممەن دېگەن، يەنى ئۇ باشقا كىشىلەرنىڭكى ئالدىدا قالغانلىرىنى باشلاپ ئېلىپ ماڭدى، ئالدىدىچۇ ماڭدى. ئالدىدا تۇردى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەل ئىمام دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا ئىككى خىل مەنى بار ئىشلىتىۋاتقان. بىرسى ئەل ئىمام دېگەن ئۆزىنىڭكى پۈتۈن پۇقرالارنى، يەنى سىياسەت نېمە تەرەپتىن، ئۆزىنىڭكى قول ئاستىدىكى، يەنى پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى بىر خەلىپىسى ياكى رەئىسى ياكى باشلىقى بولغان بولسا، مەن مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىمۇ مانا دىنىمىزدا، يەنى قۇرئان نېمىدە، ھەدىستە ئىمام دەپ ئاتىلىدىغان ئىشچۇ بار. بۇ يەردىكى ئىمامدىن مۇراد ھېچقانداق ۋاقىتتا مەسچىتنىڭ ئىمامى مۇرادچۇ ئەمەس. بۇ مانا مەسچىتنىڭ ئىمامى دەپ كەلگەن ۋاقتىمىزدا ئايرىم ئۇچان دېيىلىدۇ. ئىمامنىڭكى ئاشۇنداق، مانا ئاشۇنداق قانچىسى بار، ئەنە، ئاشۇنداق بىر قانچە مەنىسىچۇ بار ئىشلىتىۋاتقان ئادەت. ئەمما لۇغەت مەنىسى قالغانلارنى باشلاپ ئېلىپ ماڭغان، ئالدىدا ماڭغان كىشىلەرنىچۇ بىلدۈرىدۇ. بۇ يەردىكى قايسى مەنە مۇراد؟ يەنى بۇ يەردە بىر مەسئۇل بولغان كىشى، ئام. بىر مەسئۇل بولغان كىشى. بۇ مەسئۇل بولغان مەن دۆلەتنىڭكى رەئىسى بولسۇن ياكى بىر ئىدارە ياكى بىر تەشكىلات ياكى بىر ئورۇن ياكى بىر جەمئىيەت دەيلى. مۇشۇ يەردىكى ئۇ ئادەم شۇ يەرنىڭكى باشلىقى بوپتۇ، مەسئۇل بوپتۇ. مەسئۇل بولغاندىن كېيىن مەن مۇشۇنى بۇ ھەممە نېمە قىلىدۇ، ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە ئىمام دېگەنلىكنىڭكى ئۆزىدىن ئاساسەن مەن مۇشۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنىڭدىكى بۇنىڭ ئىچىدە ئەل ئىمامەتۇل كۇبرا، ئۇلما دەيدىغان بىر خىل نېمە بار، چۈشەنچە بار. ئىمامەتۇل كۇبرا دېگەن ئىسلام دىنىمىزدا پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى باشلىقى بىر بولىدۇ، يەنى خەلىپە دەيدۇ بۇ ئىمامەتۇل كۇبرا. بۇ ئىمامەتۇل كۇبرانىڭ ئۆزىدە مۇتلەقا ئەركەك، ئەر كىشى بولىدۇ. بۇ ئايال كىشىچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقىلىرى، مەسىلەن، ئايال كىشى ھوقۇق، دۆلەت نېمىنىڭكى، ئىدارە ۋە ھاكازا كېرەكلىك نەرسىنىڭكى ئەگەر ئېھتىياج بولۇپ قالسا، مانا شەرىئەتنىڭكى نېمىسىگە چۈشكەن ۋاقتىمىزدا مەسئۇل بولۇپ، ئۇ چاغدا قىلسىچۇ، ھە، بولىدۇ. ئەمما ئىمامەتۇل كۇبرا دېگەن پۈتۈن دۆلەتنىڭكى پۈتۈن ئەڭ يۇقىرى دەرىجىدىكى باشنىڭ ئۆزى مۇتلەقا مانا شۇ ھەدىسى دېگەندەك شەرت ئاساسى بولغان ئاشۇنداق ئەر كىشىچۇ بولۇشىچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە شۇ مەنىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن دۆلەت رەئىسى ئەر كىشى بولىدۇ، بۇنىڭغا قارىتىلىدۇ. ئەمما باشقا ئاياللارمۇ، يەنى بىر ئىدارىنىڭ، بىر جەمئىيەتنىڭ مۇنداق باشقىنى ياكى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇمۇ ئۇنىڭ مەنىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى بىر ئىمامكى، ئۇ ئىمام نېمە ئىدى؟ ئادىل. ئادىل بولغان ئىمام. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە ئەل ئىمامۇل ئەدلۇ دەپ باركەن. بۇ يەردە ئەل ئىمامۇل ئەدلۇ دېگەن نېمە؟ مەسدەر ئىسىم. يەنى ئەدىل دېگەن ئەينەن ئادالەت دېگەن گەپ بولدى. يەنى ئىمامكى ئادىلدىن ئەل ئەدلۇ دەپ كەلگەن ۋاقىتتا مۇبالىغە دەيدۇ. چۈنكى بىر ئىمامكى ئەدىل ئىدى. يەنى ئىمامنىڭ ئۆزى ئادىل. يەنى پۈتۈن ئىشنىڭكى ھەممىسى نېمە قىلىپ، توغرا، ئادالەت ئىش قىلىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئادالەت بولۇپ كەتتى دېگەن مۇنداق بىر مۇبالىغىنى شۇ بىلدۈرىدۇ. ئەمدى ما رىۋايەتتە ما يەردە ئەل ئىمامۇل ئادىلۇ، يەنى نېمە؟ ئىسىم پائىل. ئادىل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئادالەت دېگەن گەپ. يەنى بۇنىڭكى چۈشەندۈرۈشى جىق تەرەپتە چۈشەندۈرىدۇ. يەنى بۇنىڭكى خۇلاسىسى، بىر ئىمامكى، ئۇنى بىر باشلىقكى نېمە ئىدى؟ ئادىل ئىدىكىن. ئۆزىنىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىدە ھەر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنى بېرىپ، ئورنىنى بېرىپ، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىرسىنى يەنە بىرسىگە قىلمايدىغان، ھەر نەرسىنى ئۆزىگە قويىدىغان، ھەر نەرسىنى ئۆزىگە لايىقىدا ئۇ يەردە قويۇپ، باشقۇرۇپ، مەسئۇل قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق يېتەكلەپ ئېڭىپ، ئاندىن كېيىن بىر ئادەمنىڭ ھەققىنى ئۇنداق ئېلىۋېلىپ، ئۇنداق قىلماي، مەن مۇشۇنى ئاساس قىلغان. شۇنىڭدەك بۇنىڭدا قۇرئان ھەدىستىكى ئاساس، ئىدېئولوگىيە تەرەپتىن مۇشۇنى ئاساس قىلىپ، مەن مۇشۇنداق قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا قىيامەت كۈنى ئۆزىدە يەتتە كىشى تېخى، بۇ يەتتە كىشىنىڭكى ئۆزى. تېخى بىرىنچى دەرىجىدە، ئەڭ يۇقىرى دەرىجىدە، بىرىنچى دەرىجىدە تۇرىدىغان كىشىلەر دەپ بىرىنچى قېتىمدا ئېلىشى شۇ. ئەمدى بۇ يەردە يەتتە دېدى. يەتتىدىن باشقا كىشىلەر بارمۇ؟ بار. بۇ يەردە مانا قانچە قېتىم دېگەندەك، يەنى شەرىئەتنىڭكى ئۆزىدە، يەنى ھەدىسنىڭ ئۆزىدە يەتتە ياكى ما دەپ مۇئەييەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى زادى ئۇنى قىلغىلى بولمايدۇ. بۇنى نېمە ئۈچۈن يەتتە بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە يەتتە، مەسىلەن، مۇئەييەن سان ھېساب بولمايدۇ. مەسىلەن، يەتتە دېگەن ۋاقىت ئۆزىدە يەتتىدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى ما ئىشنى قىلسا، ئانداق قىلسا، ئاللا تائالا مېنى سايە يوق، قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە سايە بېرىدۇ دېگەن يەنە باشقا ھەدىسلاردا شۇنداق نېمە بار؟ ھەدىسلار بار. مەسىلەن، بىر ئادەم قەرز بولۇپ كەپتۇ. قەرز بولۇپ قالغان بولسا، بۇ قەرز بولۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى، بۇ قەرز ساھىبى بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭكى قەرزىنى ياكى يېرىمىنى كۆتۈرۈۋېتىپ يا كۆتۈرۈۋاتقان بولسا، ئاللا تائالا مۈشكۈلنى ئازاد قىلدى دەپ، يوق قىلدى دەپ، ئاللا تائالا بۇ ئادەمگە قىيامەت كۈنى سايە بېرىدۇ دېگەن مەزمۇندا ۋە ئۇنىڭدا باشقا بىر قانچە نېمە بار، ھەدىسچۇ بار. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە يەتتە تۈرلۈك ئادەملەرگە خاسكەن، باشقا ئادەم مانا نېمە يوقكەن دېگىلىچۇ بولمايدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەتتە دەپ ۋە ۋەھىي قىلىنغان ياكى يەتتە دەپ چۈشەنگەن بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى ئۇنىڭدىكى باشقا يەردە يەتتە ياكى باشقا ئادەم ئاشتاق بولسا ئاشتاق بولدى دېگىنى، يا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى شۇ يەردىكى ئەھۋال شۇنى تەقەززا قىلىپ قالدى، شۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گەپنىچۇ دېدى دەپ نېمە قىلىمىز، ئۇ چاغدا چۈشىنىمىز. ۋاي، بۇ ھەدىس يەتتە دەۋاتىدۇ، يەنە بىر چىقىپ كەپتۇ دېگىلىچۇ دېمەيمىز ئەمدى. ئىككىنچىسى، بىر ياشكى ئۆسۈپ يېتىلدى بۇ ياش ئۆزىنىڭكى رەببىنىڭكى ئىبادىتىدە. مانا ئۇ ياشنىڭ ئۆزى مانا ئۆسۈپ يېتىلىپتۇ. يەنى بالاغەت يەتكەندىن تارتىپ مانا تەربىيەلىنىپ، ئىشتە ئۆسۈپتۇ، يەنى يېتىلىپتۇ. ئاللاغا ئىبادەت قىلىپلا. مانا ھەتتاكى باشقا رىۋايەتتە شۇ ئاللاغا ئىبادەت قىلىپلا ئۇ ئادەم ئاشتاقچە ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا ئىككىنچى دەرىجىدە مانا مۇشۇ كىشىگە نېمە بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ كىشىنىڭكى ئۆزىگە مانا ئاللا مانا شۇ سايىدىچۇ، سايىچۇ بېرىدۇ. بۇ يەردە ما يەردە ياش دەپ ئەر كىشى ئوغۇل بالا ئالغان بولسىمۇ، لېكىن يەنە بىر مەنىدە نېمە؟ ئاياللار ۋە قىزلار، ياش قىزلار. بۇنىڭغا نېمە ئىچىگە كىرىدۇ؟ يەنى بىر ياش قىزنىڭكى ئۆزى بالاغەت يەتكەندىن تارتىپ پەقەت ئاللاغا ئىبادەت قىلىپ، ئاللا نېمە دېگەن بولسا شۇنى قىلىپ، نېمە قىلما دېمىسە شۇنى قىلمىغان بولسا، مانا بۇ قىز بالىنىڭ ئۆزىگىمۇ ئاللا تائالا شۇ قىيامەتتە سايە يوق يەرنىڭ ئۆزىدە سايە بېرىپ، ئۇنداق ئازاب ئوقۇبەت، ئۇنداق مۈشكۈلاتلاردىن نېمە قىلىپ قالىدۇ؟ ئاللا تائالا ساقلاپچۇ قالىدۇ دېگەنچۇ بولىدۇ. ئەمدى نەشە دېگەن نېمە؟ نەشە يەنشۇ مۇنشى دەيدۇ، پەيدا قىلغۇچى، ئۆسۈپ يېتىلدى دېگەن گەپ. ئەمدى بىرىنچى بولۇپ نېمە ئۈچۈن ئىمام ئادىلنى ئالىدۇ دېسە، ھەممىمىزگە مەلۇم. چۈنكى ئومۇمنىڭكى ئىشىنى قىلماق بەك تەس. بولۇپمۇ ئادالەت مەسىلىسى بەك مۇھىم. بۇنى ناھايىتى تەس، بەك مۈشكۈل بولغاندىكىن شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قاتارغىچۇ قويدى. ئىككىنچىسى، نېمە ئۈچۈن ياشلىقنى قويدى؟ باشقىنى ۋە تۆۋەندىكى باشقىنى قويسا بولمامدۇ دېسە، چۈنكى ھەر قانداق بىر ئادەم تۇغۇلغاندىن كېيىن جەزمەن ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا ياشلىق دەۋرىنىڭكى ئۆزىنىچۇ باشتىن كەچۈرىدۇ. ياشلىق دەۋرىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ياشلىق دېگەن دەۋرنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى رەسمىي ئۆسۈپ ئۆرلەۋاتقان ۋاقىت. ئۇنىڭكى بەدىنى، ئۇنىڭكى روھى، پىكرى، شۇنىڭدەك ھەر خىل نەرسىگە دىققەت قىلىپ، مانا قىزىقىپ، مۇشۇنداق ئۇرغۇپ تۇرىدىغان، ناھايىتى قىزغىن ھالەتتە تۇرىدىغان بىر نېمىسى ئۇ ۋاقتى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بالىلارنىڭكى، يەنى ياشلارنىڭكى، مانا شەيتانغا ئېزىپ، شەيتاننىڭ ئارقىسىغا كىرىپ ئېزىپ كېتىش، شۇنىڭدەك بۇنىڭكى ۋۇجۇدى شەھۋەت ۋە نەپسانىيەتتىن ئىبارەت بولغان تېخى شەھۋەت تېخى كۆتۈرۈلۈپ تۇرغان ۋاقىت ئەمدى. ئوتتەك. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە، ۋاي، بۇنى ئۆزى تۇتۇۋېلىپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەپتۇ، مەن شۇنى دېگەن بويىچە قىلىشىم كېرەك دېگەن ئۆزى، بۇ ناھايىتى مۇشكىل ئىش. مانا مۇشكىل ئىش. مانا بۇ ئاللاغا ئەمدى ياش بىر يەرگە كەلگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ قىلىدىغان ئىشى يوق، باشقا ئىشنى قىلالمىسا، كاردىن چىقتى. چىققاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئاندىن كېيىن ئاپىرىپ مەسچىتكە يۈگۈرىمەن دەپ ئىبادەت قىلىمەن دەپ مۇنداق قىلىدۇ. بۇ نورمال ئەھۋال. بۇ ھەممە ئادەم بولغان. ئەمما ھەممە ئىشنى تېخى ئويلىمايدىغان، تېخى ئالدى ئارقىنى قىلمايدىغان، ئوتتەك ئېتىلىپ تۇرىدىغان، ئاتتەك ئالدىغا چاپچىپ تۇرىدىغان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مەن دەرھال نەپسىنى بېسىپ، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا نېمە دەپتۇ، پەيغەمبەر نېمە دەپتۇ دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئالاھىدە نېمىنى تەلەپچۇ قىلىدۇ. شۇڭا ئىككىنچى دەرىجىدە مانا مۇشۇ قىز ئوغۇللارنىڭكى ياش ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللاغا ئىبادەت قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە قانداق قىلىدۇ ئاللا تائالا؟ مانا ئۆلگەندىن كېيىن ئاشۇ قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مانا سايىچۇ بېرىدۇ دەيدۇ. ئۈچىنچىسى، بىر كىشىكى، بۇ كىشىنىڭكى قەلبى مۇئەللەقتۇر مەسچىتكە. ئەمدى ئەللەقە يۇئەللىقۇ تەلىق دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئاستى دېگەن گەپ. ئەلەقە يەلىقۇ ئۇلۇق دەيدۇ، ئېسىلدى، چېتىلدى، مانا بىر نەرسە ئېچىلىپ، چېتىلىپ قالغان بولسا دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭكى مۇتەئەللىق دېگەن مەنىدە. يەنى بىر ئادەمنىڭكى مۇئەللەق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تەدىيەت. يەنى بىر ئادەم قەلبىكى، بۇ ئادەمنىڭكى قەلبى ئېسىلىپتۇ دېگەن گەپ، ئاستۇرۇلۇپتۇ. يەنى ئۇ ئادەم داۋاملىق قەلبىنى ئاشۇنداق قىپتۇ دېگەن گەپ. بۇمۇ بىر گەپ، ئەمما ئېسىلىپتۇ دەپ مۇتەئەللىق دېگەن مەنىدە ئالساق ياخشى. مانا بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭكى قەلبى مەسچىتكە ئېسىقلىق ئىكەن. يەنى مەسچىتكە ئېسىقلىق ئىكەن دېگەن گەپ. داۋاملىق بۇ ئادەم نامازنى مەسچىتتە ئوقۇسام بولدى. بەش ۋاق نامازنى داۋاملىق قەلبىدە مانا ئوقۇپ بولدۇم، ئەمدى يەنە بىر ناماز مەسچىتتە ئوقۇسام بولدى دەپ قەلبى داۋاملىق مۇشتاق تۇرغان بولسا، يەنى دېمەك، مۇشۇ ئادەمگە بۇ ئاللا تائالا مانا نېمە قىلىدۇ؟ قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مانا سايە يوق ۋاقىتنىڭ ئۆزىدە سايە بېرىپ، ئۇنىڭچە قۇتۇلدۇرىدۇ. ئۇنداق ئازاب ئۇزۇباتقىچە قويمايدۇ. ئەمدى مەسچىتكە ئۆزىنىڭ قەلبىنى ئېسىش دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى دېمەك، ما يەردە ما مەسچىتنىڭكى ئۆزىدە مانا يۇقىرىقى بابنىڭكى ئىككىنچى جۈزئىسىدىكى مەسچىتنىڭكى پەزىلىتى، مەسچىتلەرنىڭ پەزىلىتى دېدۇق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىر ئادەمنىڭكى قەلبى داۋاملىق نامازنى مەسچىتتە ئوقۇيمەن دېگەن بولسا، يەنى ئۇنىڭغا شۇنداق بىر ئەۋزەللىك ھالەت كېلىدىكى، سايە يوق يەرنىڭكى ئۆزى سايىچۇ بېرىدىكەن. مۇشۇنداق پەزىلىتى بار مەسچىتنىڭ ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. مەسچىت مۇنداق ئوخشاپ ناماز ئوقۇش، ئۇ جامائەت بىلەن ئۇ بىر ساۋاب. ئۇنىڭدىن باشقا ناماز داۋاملىق ئاشۇنداق ئوقۇيمەن دېسە، مانا قىيامەت كۈنىدە مانا مۇشۇنداق نېمە بېرىدۇ؟ ئاللا تائالا ساۋاب، مانا، سايىچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭكى ئەسلى مەسچىتنىڭكى ئۆزىدە، مانا مەسچىتتە ئەمەس، ناماز ئوقۇساقمۇ بولىدۇ. لېكىن ئۇنىڭكى ئوقۇشتىكى ئەڭ مۇھىم بولغان ئىشلىرىدىكى بىرسى جامائەت بىلەن چىقىپچۇ ئوقۇش. يەنى ئىسلام دىنىمىزدا ئىماندىن كېيىن ئەڭ مۇھىم بولغان ئەمەل نېمە؟ ناماز. نامازنى ئەڭ كامىل، مۇكەممەل تەرىقىدە ئادا قىلىشنىڭكى ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ مەسچىت جامائەت بىلەن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭدىكى پۈتۈن ئىشنىڭكى ھەممىسىنىڭكى ئەڭ يۇقىرىسى بولغان ناماز مۇشۇ قەلبى داۋاملىق ئاشۇنداق كامىل ئوقۇيمەن دېگەندىن كېيىن قالغان، دېمەك، قالغان ئىشنى ئادا قىلماق ئاسان دېگەن گەپ. شۇ ئەمەلىيەتتە نېمە ئاسان؟ شۇڭا ئۈچىنچى دەرىجە قويغان گەپ. ئەمدى تۆتىنچىسى، ئىككى ئادەم باركى، مانا دوست تۇتۇشتى ئۇ ئىككى ئادەم ئاللانى دەپ. مانا فىللا دېگەن، لىللا دېگەن گەپ. يەنى ئاللا ئۈچۈنلا دوست تۇتۇشۇپتۇ. ئەمدى تاھاببا دېگەن، ھەببە يەھۇببۇ ھۇبۇب. يەنى بىر-بىرسى نېمە قىلدى؟ ياخشى كۆردى. تاھاببا دېگەن بىر-بىرسى نېمە قىلىندى؟ بىر-بىرسىنى ياخشى كۆرۈشتى. يەنى ئىككى ئادەم باركەن. ئىككى ئادەم، بىر ئادەم بىر ئادەمنى ياخشى كۆرۈپتۇ. كۆرۈشنىڭكى ئۆزىدە پەقەت شۇ ئاللانى دەپ ياخشى كۆرۈپتۇ. يەنى ئاللانى دەپ نېمە؟ ئاللانىڭ جەھىتىدىكى، يەنى ما ئادەم مېنى مۇئمىنكەن، مۇسۇلمانكەن، مېنى ھارام ئىشنى قىلمايدىكەن، گۇناھ ئىشنى قىلمايدىكەن، ياخشىلىق قىلىدىغان، يامانلىق قىلمايدىغان ئادەمكەن دەپ، شۇ ئادەمنىڭكى مۇشۇ تەرىپىنى دەپ، مېنى ئاللانىڭ بۇيرۇغان ئەمرىنى قىلدى. دىنىمىزنىڭ قىلغان بۇيرۇغان ئەمەلنى قىلدى. ھارام ئىشنى شۇ قىلمىدى. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ياخشىكەن، مۇشۇ ئادەمنى مەن دوستسام، بۇ ئادەم ماڭا يامانلىق كەلمەيدىكەن دەپ، مەن پەقەت ئاللانى دەپ خالىس، يا پۇلى باركەن، يا ئابرۇيى باركەن، يا ھوقۇقى باركەن، يا ماشىنىسى باركەن، يا ئۆيى باركەن، يا گېپى باركەن، ياكى پۇلى باركەن دەپ ئولتۇرۇپ، ئۇنداق ئەمەس. پەقەت ئاللانى دەپ، يەنى دىنىمىزنى دەپ، مۇشۇنداق ياخشى كۆرگەن بولسا، ئىككى ئادەم بىر-بىرسىدىن، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ مانا، ئىجتەمەئا ئەلەيھى، ياخشى كۆرۈشنىڭ ئۆزىدە ياكى باشقا نەرسە ئەمەس، ئاللانى دەپ قىپتىكى، توپلىشىپتۇ بۇ ئادەم، شۇ ئاللاغا توپلىشىپتۇ. يەنى بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئاللا نېمە دېگەن بولسا شۇنىڭغا، قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا شۇنىڭغا كېپتۇ ۋە ئايرىلىپتۇ، بۇ ئىككىسى شۇنىڭكى ئۈستىگە ئايرىلىپتۇ. يەنى ئاللانى دەپ نېمە قىپتۇ؟ ئايرىلىپتىكى، مەن ئاللانىڭ دېگىنىنى قىلمايدىكەن، ئاللانىڭ بۇيرۇغىنى قىلمايدىكەن، دىنىمىزنىڭ قىلغاننى قىل دېگەننى قىلمايدىكەن، قىلما دېگەننى قىلىدىكەن دەپ ئايرىلىپ كەتسە، مۇشۇنىڭ ئۈچۈنچۇ ئايرىلىپ كېتىپ، دوست بولسا مۇشۇ يەرگىچۇ ئىتتىپاق كېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىيامەتتە بۇ سايە يوق كۈنلەرنىڭ ئۆزىدە ئاللا بۇ كىشىگە نېمە بېرىدۇ؟ سايە بېرىدۇ. ئەمدى ئالتىنچىسى. بىر كىشىكى تەلەپ قىلدى شۇ كىشىنى بىر ئايالكى مەنسەپنىڭ ئىگىسىدىن ۋە گۈزەللىكنىڭ ئىگىسىدىن. بۇ يەردە ئەمدى زاتۇ مەنسەبىن دېگەن، يەنى نەسەبلىك، يەنى جەمەتى بەك نېمە ئۇ؟ جەمەتى، يەنى ئاق سۆڭەك. مانا مۇشۇ ئايال بولغان، مۇ ئاق سۆڭەك ئايال بولغان ۋە شۇنىڭدەك گۈزەل بولغان بىر ئايال بۇ كىشىنى نېمە قىپتۇ؟ تەلەپ قىپتۇ. بۇ ئايال تەلەپ قىپتۇ. ئەمدى تەلەپ قىلىشتا، بۇ يەردە ئاساس دەۋاتقىنى، تەلەپ قىلىشتا، يەنى زىنا قىلدى. ئىككىمىز بىللە ئولتۇرۇش ئەمەس، زىنانىڭ تۈرى جىققۇ، گەپلىشىش، قالىشىش، دېگەنلىدەك ئالاقىلىشىش. ئۇنىڭكى ئەڭ يۇقىرى نېمە؟ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش. مانا شۇ قاراپ باقسا، بۇ ئايال، بۇ قىز بالىنىڭكى ئۆزى شۇ ئەر كىشىنى شۇنداق، سۆزى بىلەن، ھەرىكىتى بىلەن، كىيىم-كېچەك ھازىر جىق بولۇپ كەتتىغۇ، ئۆزىگە بەزى خەقنى قالىتىمەن دەيدىغان. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىپتۇ. مانا قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئەر كىشى نېمە دەپتۇ ئوغۇل بالا؟ ئۇ چاغدا دەپتىكى، ئىننى ئەخافۇللا. جەزمەن مەن ئاللادىن قورقىمەن. بۇنداق ئالاقە قىلساق، بىر يەرگە گەپلەشسەك بولمايدۇ. مانا بۇنداق قىلساق ھارام. ھەتتا زىنا قىلساقمۇ ھارام، دەپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداقچە ئۆزىنى تۇتۇۋەپتۇ. ئەمدى بۇ يەردە زادۇ مەنسەبىن ۋە جامالىن دېگەن مەنسەپ دېگەن گەپ نېمە؟ پۇلدار. يەنى ئۇنىڭكى جەمەتى ئاق سۆڭەك، يەنى ئەڭ يۇقىرى دەرىجىدىكى جامائەت بولغان بولسا، كىشىلەردىن كەلگەن بولسا، يەنى بوۋىسىنىڭكى ئۆزى. دېمەك، بۇ قىز بالىنىڭكى، يەنى بۇ ئايالنىڭكى تېگى ئاشۇنداق يۇقىرى تەرىپىدە كەلگەندىكى، بۇنىڭكى ئەخلاق، گەپ-سۆز، ھەممىسى، ھەم كىيىم-كېچەك، ھەممە تەرەپتىن ناھايىتى قاملاشقان دېگەن گەپ بولدى. ھەم گۈزەللىكچۇ، ئۇمۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ھېچقانداق بىر ئەيىبى يوق دېگەن گەپ. شۇنداق ئاش ھەممە ئادەم كۆرسە ئېتىلىپ تۇرغۇدەك ئاشۇنداق بىر ئايالنىڭ ئۆزى، مانا ۋاي كەل دەپ يا ئۆزى ھەرىكىتى مۇشۇنداق قىپتۇ يا قىپتۇ. ياكى بولمايدۇ. ئۇ ئادەم، ئۇ ئايال نېمە ئىكەن؟ ئاشۇنداق پۇلدار ھەم گۈزەلكەن، يەنە بىر مەنىنى ئالساق. ئەمما بۇ ئايال ئىككىمىز توي قىلدى دەپتۇ. توي قىلىشقا ئۆزىنى تەكلىپ قىلىپ، ھەر خىل گەپنى قىلىپ، مۇشۇنداق ئۆزىگە جەلپ قىلىمەن دەپ گەپ ئەۋەتىپ، باشتا ھازىر دەيلى ئەمدى. مانا مۇشۇنداق قىپتۇ. لېكىن بۇ ئادەم دەپتىكى، بۇ ئادەم، بۇ ئايالنىڭ يا قىز بالىنىڭكى، مەن پۇل بار، بۇنى گۈزەل دەپ ئالغان بىلەن، بۇنىڭكى جەمەتى ياكى نېمە بۇ دىندا ئوقۇمىغان يا ھالال ھارامنى بىلمەيدۇ، ياكى نېمە قىلمايدۇ، بۇ ئاخىرى بېرىپ، ما مېنىڭكى دىيانىتىمگە چاتاق چىقىدۇ دەپ، ياق، مەن، بۇنى گۈزەللىكىنى ئاساس قىلماي ياكى جەمەت نەسەبى ياخشى دەپ، بۇنىڭكى ئاساسى مەن تەقۋالىقنى ئاساس قىلىمەن دەپ، مەن ئاشۇنداق قىلىپ ئۇنى ئۇنىمىغان بولسا، ئەگەر مەن پۇل باركەن، بەك گۈزەلكەن، ئاتا-ئانىسى بەك ياخشىكەن، پۇلداركەن دەپ ئولتۇرۇپ، مەن ئۇنى، كىيىمنى ئوبدان كىيىدىكەن دەپ ئولتۇرۇپ قىلىپ قالسام، مەن بۇنىڭكى كەينىگە كىرىپ، ئاندىكى گۈزەل بولغاندىن كېيىن، بۇ ئايالنىڭكى كەينىگە كىرىپ، نېمىسى ماقۇل دەپ، ئۆزۈمنىڭ نەپسىنى تۇتالماي، ئاندىن كېيىن ئاللا بۇيرۇغان ئىشنى قىلالمايدىغان، ياندۇرغان ئىشنى يانالمايدىغان بىر ھالىتى بولۇپ قېلىشى مۇمكىن دەپ، ئۇنىڭغا نېمە قىلماپتۇ، ئۇنىڭغا ئۇنىماپتۇ. بۇ ھەر ئىككىلىسى شۇ بارىدۇ. ئەمدى بۇنىڭكى قىز بالا ئەمدى. قىز بالىغا، بىر قىز بالىغا بىر يىگىت تەلەپ قىپتۇ. نېمە قىپتۇ مۇشۇنداق ئوغۇل بالا دېگەن، ئاشۇ گەپ قىپتۇ، بىر نەرسە ئەۋەتىمەن دەپتۇ، كەل دەپتۇ، ئاشۇنداق قىپتۇ، بۇ ئوغۇل بالىنىڭ ئۆزى ناھايىتى پۇلدار. مەن جەمەتى ئەڭ ئېسىل، شۇنداق گۈزەل، قاملاشقان، شۇنداق بىر يىگىتنىڭ ئۆزى بۇ قىز بالىنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ تەلەپ قىپتۇ. ۋاي، بىللە قىلدى، مەكەل دەپ، ئاشۇنداق قىزىقتۇرۇپ ياكى توي قىلدى دەپتۇ ئىككىنچى مەنىنىڭ ئۆزىدە. مانا مۇشۇنداق دېگەن بولسا، قىز بالا نېمە دەپتۇ؟ قىز بالىنىڭ ئۆزى شۇنداق دەپتىكى، بۇنداق ئالاقە قىلساق، بۇنداق دېيىشسەك، ھازىرقىدەك تېلېفوندا كۆرۈشۈپ ياكى ئالاقە مۇشۇنداق قىلساق، بۇ ھارام. بۇ ئاللا تائالا بۇنىڭدىن توسقان. مەن ئاللانىڭكى بۇ ئىشنى قىلىپ قالسام، ماڭا ئازاب قىلىشىنى، ئاللا مېنى ئازابلىشىنى مەن قورقىمەن، دەپ ئۇنىڭغا نېمە قىلماپتۇ قىز بالا؟ ئۇنىماپتۇ. ياكى بولمايدۇ، قىز بالىنىڭ ئۆزى شۇنداق ئەخلاقلىق ئوبدان قىز بالا، ئەمما يىگىتنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر يىگىت. ئەمما ئۇنىڭ پۇلى بار، نېمە، جەمەتى ئوبدان، پۇلدار، ئاشۇنداق ئاقسۆڭەك. ئەمما ئۇ شۇنداق قاملاشقان. ئەمما بۇنىڭكى قىلىپ قالسا، ئۇ چاغدا مەن ما دۇنيانى دەپ، ما ئەنىڭكى ئەمرى كىرگەندىن كېيىن ئۇ چاغ نېمە دېسە ماقۇل دەپ، ئاشۇنداق خاتا ئىشنى قىلىدىغان ئائىلىلەر بۇ ياكى كىشىلەر. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مەن دىيانىتىمنى ساقلاپ قالالمايدىكەنمەن. بولمىسا ما دۇنيالىقتا ئانىڭ پۇلى بولغاندىن كېيىن، ئابرۇيى بولغاندىن كېيىن ئۇنىڭ بىلەن توي قىلسام، تازا ئوبدان ئۆيدە ئولتۇرۇپ، ماشىنىغا چىقىپ مۇشۇنداق قىلىمەن دەپ، مەن ئۇنداق قىلماستىن، مەن بۇنداق قىلىپ قالسام، مەن دىيانىتىمنى ساقلىيالمايدىكەنمەن دەپ، ئۇ چاغدا ئۇ قىز بالا ئۇنىماپتۇ. مەن ئۇنىمىغان بولسا، مەن مۇشۇ كىشىلەرگىمۇ ئاللا تائالا مەن ئۆلگەندىن كېيىن قانداق قىلىدۇ؟ مەن سايە يوق يەرنىڭ ئۆزى سايە بېرىپ، ئۇ ئاللا ئۇ قېينىمنىڭكى ئۆزى، قىز بالىنىڭ ئۆزى قۇتۇلدۇرۇپچۇ قالىدۇ. بۇ ئىككىلىسىگە نېمە؟ ھەر تەرەپكە مەلۇم، مەلۇم. شۇنىڭ بىلەن مانا بۇ رەجۇلان تەھاببا. ئەمدى رەجۇلۇن مۇئەللەقۇن قەلبۇھۇ فىل مەساجىد. ئەمدى ئاياللارغا كەلمىسىمۇ، بۇ ئاياللارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئۆيىدە ئوقۇيدىغان بىر مەسچىت بولىدۇ. ناماز ئوقۇيدىغان يېرى بولىدۇ. داۋاملىق مانا ما ناماز ئوقۇپ بولغان، يەنە بىر ناماز ئوقۇسام بولدى، يەنە بىر ناماز ئوقۇسام بولدى دەپ ئاشۇنداق بۇنىڭغىمۇ كىرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاياللار بىر-بىرسى ياخشى كۆرۈشتە ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈپتۇ. بۇنىڭغىمۇ كىرىدۇ. پەقەت ئەر كىشىگە خاس ئەمەس. مانا ئايەتتە دېگىنىمىزدەك. مانا بىر-بىرسى ئايال كىشى بىر-بىرسى ياخشى كۆرۈشتە، مانىڭكى پۇلى باركەن، مانىڭ ماشىنىسى باركەن، ئۇ تاماقنى ئوبدان دەيدىكەن، ئوبدان ئادەم بىلەن ئارىلىشىدىكەن. ئانداق بولغاندىكىن شۇ ئارقىلىق مەن شۇنى دەپ ئارىلىشاي. ھاي، مېھمان قىلىدىكەن، بىر نەرسە ئاشخانىغا ئاپىرىدىكەن دەپ ئولتۇرۇپ، ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىدىكەن، گەپ جىق يەرگە بارىدىكەنمىز دەپ بۇنى ئۇلار ئارىلاشماپتۇ، ياخشى كۆرمەپتۇ، پەقەت ئاللانى دەپ ياخشى كۆرۈپتۇ. بۇ نېمىكەن؟ تەقۋاكەن، مۇتتەقىكەن، خۇدايىم نېمە دېسە شۇنى قىلىدىغان، شۇنداق تەقۋا، مۇتتەقى، سالىھە بولغان بىر ئايالكەن دەپ مۇشۇنداق ياخشى كۆرگەن بولسا، بۇلىغىمۇچۇ مۇشۇنداق بولىدۇ ئەمدى بۇ. ئەمدى ۋە رەجۇلۇن تەسەددەقە. يەتتىنچىسى بىر كىشىكى سەدىقە بەردى ئۇ كىشى. مانا سەدىقە بەردى. بىر كىشى، يەنى بۇ ئايال ماڭىدۇ. مانا بۇ يەردە، مانا مەخپىي قىلدى سەدىقە بېرىشنىڭكى ئۆزىنى. ھەتتاكى بىلمەيدۇ مەخپىي قىلىپ. ھەتتاكى بىلمەيدۇ بۇ ئادەمنىڭ سول قولى ئانداق بىر نېمەسىنىكى، مانا ئۇ ئادەمنىڭكى ئوڭ قولى نېمە قىلىدۇ؟ مانا، ئىنپاق قىلىدۇ. ئوڭ قولىدا بەرگەن نەرسىنىڭ ئۆزى سول قولىچۇ نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. ياكى يەنە بىر رىۋايەتتە سول قولى بەرگەن نەرسە ئوڭ قولىچۇ بىلمەيدىغان ئاشۇنداق مەخپىي كىشىلەردە يوشۇرۇن مۇشۇنداقچۇ قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مەسىلەن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئاللا تائالا بۇ كىشىگىچۇ شۇنداق مۇكاپاتنىچۇ بېرىدۇ. نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى بىر ئادەم پۇل بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇنداق ئىشتىن قۇتۇلۇپ قېلىش ناھايىتى تەس. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ئۈچەن مەن باي، مەن پۇل دەپ مۇشۇنداق ئاشۇ ھازىر ئېلان قىلىپ مۇشۇنداق قىلغان ئۈچۈن كۆرۈۋاتىمىز، شۇ بالا يۈرۈپ كەتتى ئەمدى. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ ئادەم ئەگەر ئاشۇنداق قىلغان بولسا، جەزمەن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا بىر ئىماننىڭكى بار ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. رەسمىي تەقۋا دېگەننى بىلدۈرىدىغان گەپ ئەمدى. ئەمدى بۇ ئالتە. ئەمدى يەتتىنچىسى، بىر كىشىكى زىكىر قىپتۇ، زىكىر قىلدى ئۇ كىشى ئاللا تائالانى خالىي بولغان ھالەتتە بۇ ئادەم. ئىنساندا خالىي بىر جايدا يالغۇز بىر يەردە، كېچىدە ياكى ئۆيدە يالغۇز بىر يەردە ئاللانى شۇ ئەسلەپتۇ. ئاللانى ئەسلەپ مۇشۇنداق كاتتا نېمەت، جەننەت مۇشۇنداق نېمە باركەن، بۇنىڭ قارشى، بۇنىڭ قارشىلىقىدا ئاندىن كېيىن دوزاخ باركەن، دوزاخ مۇشۇنداق ئازاب باركەن دەپ، ئاندىن كېيىن ئۆزى قىلغان ئەتكەن ئىشلىرىنى بەزى خاتا توغرىنى ئويلاپ، مۇشۇنداق مەن ئازابقا، مەن ئاللا مۇشۇنداق قىپتۇ دېسە مەن بۇنىڭغا مۇشۇنداق يۈزسىزلىك قىپتىمەن، مۇشۇنداق قىلغان ئىشنى قىلالماپتىمەن. ئەگەر مۇشۇنداق قىلىپ قالغان بولسام، ئاللا مېنى ئازاب دوزاخقا ئەكىرىۋاتامۇ دەپ ئاشۇنداق مانا يىغلاپتۇ. خەقنىڭكى ئوتتۇرىسىدا ئەمەس، خەق بار يەردە كۆزىنى چىقىرىپ ئەمەس، پەقەت ئاشۇ نېمىدە، خەق يوق يەردە. شۇنىڭ بىلەن ئاللانى زىكىر قىلىپ، بۇ ئادەمنىڭ كۆزى نېمە قىپتۇ؟ ياشچۇ تۆكۈلۈپتۇ. پادە، يەنى پادە تۆكۈلدى دېگەن گەپ. شۇ ئادەمنىڭ ئىككى كۆزى ياشنىچۇ تۆكۈپتۇ، ئېقىپتۇ. شاررىتىچۇ تۆكۈپتۇ. مانا مۇشۇنداق، مانا يەتتە تۈرلۈك ئىنسانلارغا ئاللا تائالا قىيامەت كۈنى قانداق قىلىدۇ؟ مانا شۇنداق بىر سايە يوق يەرنىڭ ئۆزىدە سايە بېرىپ، يەنى ئاللا تائالا ياكى ئۇلارغا ئازاب ئوقۇبەتنى شۇ قالدى نېمە قىلماي، مانا ئۇلارنى ساقلاپ قېلىپ، مۇشۇنداق ساقلاپ قالىدۇ، رەھىم قىلىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن مەقسەت، يەنى مەسچىتنىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدىكى نېمە؟ ئۇ چېتىقلىق. ئايەتتە رەجۇلۇن قەلبۇھۇ مۇئەللەقۇن فىل مەساجىد. يەنى مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسمائىل جەفەر، دېدى بۇ ئادەم. مانا بۇ ئادەم ھۇمەيدتىن، دېدى ھۇمەيد. سورالدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا تۇتقانمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈزۈكنى تۇتقانمىدى؟ يەنى ئۈزۈك سالامتى دەپ سوراپتۇ. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۈزۈك مەسىلىسىدىكى ئۆزى، بۇ ئەمدى بەلكىم ئەرەبلەرنىڭ ئىچىدە بولمىغان بىر ئادەت ئوخشايدۇ، باشقىلاردىن كەلگەن. ياكى بولمايدۇ، بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلامدى قىلمامدى دەپ سورىلىپقان بىر ۋاقىت ئىكەن. شۇڭا دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا، ھەئە دەپ، ئاندىن كېيىن ھەئە دەپلا توختاپ قالماي، شۇ ئۈزۈكنىڭكى، ئۈزۈكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سالغانتى دېسە بولىدىغان گەپ. ئەمدى بۇنى دېمەي، بىر مۇنچە شۇ چاغنىڭ ئۆزىدىكى بىر جەرياننى دەپ بېرىۋاتىدۇ. جەرياننى دېيىشنىڭ ئۆزى نېمە؟ بۇ، مەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق قولىدا ئۈزۈك بار ئىكەن، مەن جەزمەن كۆردۈم. يادىم چىقىپ قالغىنى يوق. شۇ چاغدا مۇشۇنداق بىر ۋەقە بولغانتى دېمەكچى. يەنى بىر ئادەم بىر گەپنى سورىغان ۋاقتى ئۆزىدە، شۇ گەپنى ئۆزى دېسەكمۇ بولىدۇ. لېكىن شۇ گەپكە ئالاقىدار بولغان گەپنى چۈشەندۈرۈپ، ئىنساندا ئەقىل، تەپەككۇر بولغاندىن كېيىن مانداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ ئوبدان بولىدىغان گەپ. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، تەبلىغنىڭكى ياكى ۋەز-نەسىھەتنىڭ ئۆزى ئۇزىراپ كەتسە بولمايدۇ دەپ ناھايىتى قىسقا-قىسقا قىلىدىغان بولدى. بۇ ئىلىمنىڭ ئۆزىمۇ پارچە-پارچىلاپ ھازىر. بۇ ئىلىمنىڭ ئۆزىمۇ شۇنداق جىق بولمىسا، پايدا قىلمايدىغان يا پايدا قىلسىمۇ تەسىرى ئاز بولىدىغان بولۇپ قالىۋاتىدۇ. چۈنكى ئادەمدە پىكىر دېگەن پەۋقۇلئاددە بۇ ناھايىتى مۇھىم. چۈشەنچە مەسىلىسى. بۇنى ئۇقۇپ قالسا بىر گەپ، بۇنى ئاڭلاپ ئۇقتى بىر گەپ. ئەمما بۇنىڭكى نېمە ئۈچۈن شۇنداق قىلىمىز دېگەن ئۇقۇش، بۇ ئالاھىدە نېمە، يۇقىرى، ئەڭ مۇھىم بۇ ئەمدى. شۇنىڭ بىلەن كېچىكتۈردى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر كۈنى بامدا خۇپتەن نامىزىنى كېچىنىڭ يېرىمىغىچە كېچىكتۈرۈۋەتتى. ئاندىن كېيىن، ناماز ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە، يۈزى بىلەن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، خۇپتەن ناماز ئوقۇپ بولغاندىن بىزگە ئالدىنى قىلدى يۈزى بىلەن. قىلىپ دېدىكى، ئىنسانلار ناماز ئوقۇپ بولدى ۋە ئۇخلاپ بولدى. ۋە سىلەر ھەمىشە بولدۇڭلار، سىلەر نامازنىڭ ئىچىدە ھەمىشە بولدۇڭلار. ئۇ بىر زاماندىكى، قا زامان؟ شۇ خۇپتەننىڭكى ۋاقتى كىرگەندىن تارتىپكى، كۈتتۈڭلار سىلەر شۇ نامازنى. ئاش كۈتكەندىن تارتىپ ناماز ئوقۇماي ئولتۇرۇپ مۇنداق قىلدىڭلار. شۇ ۋاقىتتىن تارتىپ سىلەر نامازنىڭ ئىچىدىچۇ بولدۇڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. گوياكى مەن قارايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈزۈكىنىڭكى ئاقلىققا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈزۈكىنىڭكى نېمىسى ئاق ئىكەن، ئاق كۈمۈش. مانا مۇشۇنىڭغا نېمە قىلغانتىن قارايمەن. دەپ مۇشۇ گەپنى شۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى باركەن، ئۈزۈكىچۇ باركەن دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مانا بولۇپمۇ خۇپتەننىڭكى ئۆزىنى، مانا جامائەتلەر ئوقۇشنىڭكى ئۆزى، شۇنىڭدەك مانا مەسچىتتە ئاشۇنداق ناماز ئوقۇمىسا، مەسچىتنىڭ ئىچىدە ناماز ساقلاپ تۇرسا، مانا مۇشۇ ناماز ئوقۇغاننىڭكى نېمىسى بولىدىكەن؟ مانا پەزىلىتى بولىدىكەن. يەنى مەسچىتتىكى پەزىلىتى نېمە؟ مۇشۇنداق كاتتا دەيدۇ ئەمدى. بابۇ فەزلى مەن غادا ئىلەل مەسجىدى ۋە مەن راھە. بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇركى، ماڭدى ئۇ ئادەم، ئەتىگەندە ماڭدى مەسچىتكە ۋە ئاندا بىر كىشىنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇركى، كەچقۇرۇن ماڭدى ئۇ ئادەم. يەنى ئەتىگەن ئاخشامدا مەن مەسچىتكە داۋاملىق نامازنى ئاشۇ يەردە ئوقۇيمەن دەپ، ئەتە ئاخشامنىڭ ئۆزىدە مەسچىتكە بېرىپ تۇرسا، بۇ ئادەمگە قانداق پەزىلەت بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلدى بىزگە يەزىد ئىبن ھارۇن، دېدى ئۇ يەزىد. خەۋەر بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن مۇتەررىپ. بۇ كىشى بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئەتا ئىبن ياساردىن. ئەتا ئىبن ياسار بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇ رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئەتىگەن ماڭسا. ئەمدى غادا دەيدۇ، غادا دېگەن ئەتىگەندە، يەنى كۈن چىقىشنىڭكى، تاڭ ئېتىشلا كۈن چىقىشنىڭ ئارىلىقىدا نەرسە ۋاقىتنىڭ ئۆزى غادا دەيدىكەن. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئەتىگەندە مېڭىپتۇ. شۇڭا غەدۋەت، غۇدۋەت دەيدىغۇ ئەمدى. مانا مەسچىتكىچۇ ئەتىگەندە مېڭىپتۇ. چۈنكى مەسچىتكە ماڭغان ۋاقتىمىزدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بامدات نامىزىنى ئوقۇيدىغان ۋاقىت. ۋە كەچقۇرۇن مېڭىپتۇ ئۇ ئادەم. يەنى كەچقۇرۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى راھە دېگەن گەپنىڭكى ئۆزى كۈن ئولتۇرغاندىن كېيىنكى ۋاقىت. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مەسچىتكىچۇ مېڭىپتۇ. يەنى دېمەكچى بولغىنى بامدات بىلەن خۇپتەننى ئاساس مەقسەت قىلىدۇ. مۇشۇنداق ماڭغان بولسا، تەييارلايدۇ ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن، مانا ئۇ ئادەمنىكى، مانا نېمىنى، سىنچەينىڭكى ئۆزىنى جەننەتتىنچۇ تەييارلاپ قويىدۇ دەيدۇ. ئەمدى نۇزۇل دېگەن نېمە؟ نۇزۇل دېگەن گەپ ئەسلى نەزەلە يەنزۇل چۈشتى دېگەن گەپ. يەنى بىر ئادەم، بىر مېھمان، مانا مېھمان كەلمەكچى بولسا ئۆينىڭكى ئۆزىگە، بۇنىڭغا بىرىنچى قىلىپ تەييارلاپ ئەچىقىدىغان يېمەكنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نۇزۇل دەيدۇ. يەنى نېمە ئۇ؟ ناشتا، يەنى سىنچاي ياكى دەيدۇ بىرىنچى قېتىم. مانا بىر ئادەم ئۆزى كېچە، يەنى ھەر ۋاقىتتا، ھەر قانداق ۋاقىتتا ئەتىگەندە ماڭسۇن ياكى نېمە قىلسۇن، كەچتىچۇ ماڭسۇن مەسچىتكە. مانا مۇشۇنداق ماڭغان بولسا، ھەر قېتىمنى قىلسا، ھەر قېتىمدا ئاللا تائالا بىردىن نېمە؟ سىنچاينى. يەنى نېمە سىنچاي؟ يەنى ناشتىلىقنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ مانا تەييارچۇ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. داۋاملىق قىلسا، مانا ئۆمۈر بويى قىلسا، ئۆمۈر بويى تەييارلىق، بۇنىڭ مۇكاپاتىنى ئاندىن جەننەتتىچۇ كۆرىمىز ئەمدى. مۇنداق. يەنى دېمەك، مانا ئەتىگەندە، ئاخشامدا مەسچىتكە مانا داۋاملىق مېڭىپ تۇرۇشنىڭكى مۇكاپاتى مانا مۇشۇچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. قاچانكى تەكبىر ئوقۇلسا نامازغا. پەرز يوق ناماز، پەقەت پەرزچۇ، پەرز ناماز بار. پەرز نامازدىن باشقا سۈننەت ۋە ھاكازا ناماز ئوقۇشقىچۇ بولمايدۇ. ئۇ ناماز يوق دەيدۇ. ئەمدى بىز ئەمدى مەسچىتكە كىردۇق. مەسچىتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇئەززىن ئەزان تەكبىر ئوقۇپ كەپتۇ. تەكبىر ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەتئىي نامازنىڭ ما سۈننىتى ئىكەن، ئاكەن دەپ ئوقۇشقىچۇ بولمايدۇ. چۈنكى ناماز ئىمام بىلەن ئوقۇغان نامازدىكى بىرىنچى تەكبىرگە كىرىپ ئاشۇنداق ئوقۇشنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. ئۇنداق بولغاندىكىن مەن مۇشۇنىچۇ دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا تۆۋەنكى ھەدىسلەر بار. ئۇنداق بولغاندىكىن ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ ئۆلىمالىرىمىز مانا مۇشۇنداق، بىر ئادەم، تەكبىر ئوقۇغان ۋاقتىمىزدا ناماز ئوقۇشقا بولمايدۇ. ھەتتا بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، ئەھلى زاھىر قاتارلىق، بىر ئادەم شۇ ئىمام، مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقتىدا ناماز ئوقۇغان بولسا، سۈننەت نامىزى ۋە نېمە دەپ، ناماز باتىل دەپ بار. نامازنى بۇزۇۋېتىش كېرەك. ئوقۇشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئادەملەرنىڭ ئۆزى، بۇ ئەگەر ئاشۇنداق بولغان بولسا، بولۇپمۇ مۇشۇ بامدات نامىزىنىڭكى سۈننىتى مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە، مانا ئاشۇ مەسچىتكە كىرىپ كەپتۇق. ئەسلى ئۆيدە ئوقۇش كېرەك. ئۆيدە ئوقۇماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىتكە كىرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ئاخۇنۇم، مۇئەززىن تەكبىر ئوقۇپ كېتىپتۇ. ياكى بىرىنچى رەكەتنى ئەمدى باشلاپتۇ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئامال بار. شۇ سۈننەت نامازنىڭ ئۆزىنى ئىمام بار يەردە ئوقۇماي، مەسچىتنىڭ سىرتىراق بىر يەردە ئوقۇپ ياكى بۇلۇڭ پۇچقاقتا ئوقۇپ، ئاندىن كېيىن قاتنىشىش كېرەك. چۈنكى بامداتنىڭ سۈننىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسلەردە ئالاھىدە نېمە قىلىدۇ، ئۇنى تەكىتلەيدۇ. دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. باشقا ئالىملارچۇ ياق. ئۇنداق قىلىشقا بولمايدۇ. سۈننەتنى ئوقۇمايمىز. ئاي، بامداتنىڭ سۈننىتى بولامدۇ، قايسى سۈننەت بولسا، قەتئىي تەكبىر ئوقۇغاندىن كېيىن دەرھال نامازى ئاشۇ نېمىگە كىرىش كېرەك؟ نامازچۇ ئوقۇش كېرەك. جامائەت بىلەن بىللىچۇ ئوقۇش كېرەك دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. يەنە بەزىلەر ئەگەر مۇشۇنداق ئوقۇپ قالسا ناماز قانداق بولىدۇ؟ ھازىر دېگىنىمىزدەك باتىل دەيدۇ. يەنە بەزىلەر ئوقۇۋاتقان ناماز بۇزۇش كېرەك دەيدۇ. بۇزۇۋېتىپ دەرھال مېنى نېمە قىلىش كېرەك؟ ئىمام ئىقتىدا قىلىش كېرەك. شۇ ئىقتىدا قىلىشنىڭ ئۆزىدە ئەگەر پېشى بولۇپ قالغان بولسا، تۆت رەكەتنى ئوقۇماقچى بولسا، ئىككى رەكەتنى ئوقۇشقا ئارىلىقتا بولغان بولسا، ئىككى رەكەتنى ئوقۇپلا سالام بېرىپ، ئاندىن كېيىن، نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمامغا ئىقتىدا قىلىمىز. ئەمما بىر رەكەتنى ياكى ئۈچ رەكەتنى ئوقۇپ بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر رەكەتنى قوشۇپ ئىككى قىلىپ ياكى تۆت قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇنى قوشىمىز دەيدۇ. چۈنكى نامازنى نېمە قىلغان، ئوقۇغان ئۇ سۈننەت بولسىمۇ، ئۇنى بۇزۇشقا بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، لا تۇبتىلۇ سەدەقاتىكۇم، نېمە؟ يەنى، ئەمالىكۇم، سىلىنىڭكى ئەمەللىرىڭنى نېمە قىلماڭلار، مانا باتىل قىلماڭلار. يەنى قىلىپ بولغان، قىلىۋاتقان ئەمەللىرىڭىزنى بۇزۇپ ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن نېمە بار؟ مانا ئايەت بار. مانا بۇنىڭغا ئاساسەن ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، تەكبىر ئوقۇلغان بولسا، قەتئىي باشقا ناماز ئوقۇشقا بولمايدۇ. سۈننەت ئەمدى، سۈننەت ناماز. مەيلى شۇ نامازنىڭ سۈننىتى بولسۇن ياكى باشقا نەپلى ناماز بولسۇن، قەتئىي بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئىمامغا ئىقتىدا قىلىشى كېرەك. ھەتتا بۇزۇپ بولسۇن دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا. دېدى ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلغان بىزگە ئىبراھىم ئىبن سەئد. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ھەفس ئىبن ئاسىمدىن. بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن مالىك ئىبن بۇھەينەدىن. دېدى ئابدۇللا، ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. دېدى ئىمام بۇخارىي. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان. دېدى ئابدۇراھمان، ھەدىس بايان قىلىپ بەرگەن بەھزابنى ئەسەد. بەھزابنى ئەسەد. دېدى بەھز. ھەدىس بايان قىلىپ بەرگەن شۇبە، دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا سەئد ئىبن ئىبراھىم. دېدى سەئد، ئاڭلىدىم مەن ھەفس ئىبن ئاسىمدىن، دېدى ھەفس. ئاڭلىدىم مەن بىر ئادەمدىن ئەز قەبىلىسىدىن. ئەز قەبىلىسى دېگەن يەمەننىڭكى قەدىمىي قەبىلىدىن بىر قەبىلە. شۇ يەردىن بولغان بىر ئادەمنى ئاڭلىدىم. دېيىلىدۇ ئۇنىڭغا مالىك ئىبن بۇھەينە دېيىلىدۇ. بۇمۇ ساھابە ئىكەن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى بىر ئادەمنى. ۋە جەزمەن تەكبىر ئوقۇلغان ئىدى نامازغا. مەن ئوقۇۋاتىدى بۇ ئادەم ئىككى رەكەتنى. بۇ بامدات نامىزى ئىكەن. ئىككى رەكەت ئوقۇۋاتىدى، ئىككى رەكەت بامدات سۈننىتىنى. تەكبىر ئوقۇسىمۇ بۇ ئادەم ئىككى رەكەت سۈننەت ئوقۇپتۇ. ئۇ ۋاقىتتاكى قايتۇرۇلدى پەيغەمبىرىمىز، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ناماز ئوقۇپ، ئاشتاق نېمە قىلىۋەتتى، ئەمدى قايتىۋىدى. مانا ئولىشىۋالدى بۇ ئادەمگە، ئىنسانلار ئولىشىۋالدى. لاسا يەلۇسۇ، يەلۇسۇ دەيدۇ. نېمە قىلدى؟ ئولاشقان، يەنى ئىھاتە قىلدى، يەنى دەۋر ئايلىنىپ مۇشتاق قاۋالغان دەيدۇ. بۇ ئادەمگە نېمە قىلدى؟ ئولىشىۋالدى. ئىھاتە قورشىۋالدى دەيدۇ. ھەممە ئادەم ئۇ يەرگە قىلدى. قىلىپ قاندىكى شۇنىڭ بىلەن دېدى بۇ ئادەم ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسسۇبھە ئەربەئەن، ئەسسۇبھە ئەربەئەن دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى، ئايا بامداتنى سەن تۆت رەكەت ئوقۇدۇڭمۇ؟ ئايا سەن بامداتتىكى پەرزنى تۆت رەكەت ئوقۇدۇڭمۇ؟ دەپ، مەن مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، ئەسسۇبھە دېگەن گەپ، ئەتۇسەللى سۇبھە ئەربەئەن دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ ئادەم ئۆزى تەكبىر ئوقۇغاندىن كېيىن، بامداتنىڭ ئىككى رەكەت سۈننەتنى ئوقۇغاندىن كېيىن، ئىككى رەكەت سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىقتىدا قىلغان ئىككى رەكەت پەرز، يەنى دېمەك، بامداتنىڭ پەرزى ئىككى رەكەت. سەن ما ئىككى رەكەتنى تەكبىر ئوقۇغاندىن باشقا ناماز يوق. ئۇنى بىر پەرز دەپ ھېسابلايمىز. ئۇنداق بولغاندىكىن سەن، بىز ئىككى رەكەت ئوقۇساق، سەن تۆت رەكەت ئوقۇپسەنغۇ. سەن تۆت رەكەت ئوقۇدۇڭمۇ؟ تۆت رەكەت ئوقۇدۇڭمۇ بامداتنى؟ دەپ مۇشتاق دېيىشى شۇ. ئۇنداق بولغاندىكىن يەنى دېمەك، تەكبىر ئوقۇغاندىن كېيىن، مانا ھەر قانداق ناماز بولسۇن، ئۇنى قەتئىي ئوقۇماي، مانا ئاشتاقچۇ نامازنىڭ ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ مانا كىرىشچۇ كېرەك. مانا بۇنىچۇ بىلدۈرىدۇ. مانا ئەگەشتى. شۇ بەھز ئىبن ئەسەدكە، غۇندۇر ۋە مۇئاز شۇبىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى. ئىمام مالىكتىن، رىۋايەتتە. ۋە دېدى ئىبن ئىسھاق، سەئدىن رىۋايەت قىلغان ھالەتتە ھەفستىن، ھەفس بولسا ئابدۇللا بۇھەيتىدىن. ۋە دېدى ھەمماد، خەۋەر بەردى بىزگە سەئد، سەئد بولسا ھەفستىن، ھەفس بولسا مالىكتىن. يەنى بۇ يەردە سەنەدتە كىچىككىنە بىر ئۆزگىرىش بار. شۇڭا بۇ يەردە ئالاھىدە ئۈچ دانە مۇتابىئەتنى قىلىۋاتىدۇ، ئەكېلىۋاتىدۇ. يا تەئلىقنىڭكى ئۆزىنى. بابۇ ھەددىل مەرىزى ئەن يەشھەدەل جامائەتە. بۇ كېسەل ئادەمنىڭكى، ئەڭ يۇقىرى چېكىنىڭكى بابىدۇر، شۇكى ھازىر بولغاي كېسەل ئادەم جامائەتكە. يەنى جامائەتكە ھازىر بولۇش ئۈچۈن، مانا كېسەل ئادەمنىڭكى ئەڭ يۇقىرى كېسەل قانداق بولغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ نېمە بولدى، قانداق چەككە يەتكەن ۋاقتىدا جامائەتكە ھازىرچۇ بولۇش كېرەك. مانا ئەڭ يۇقىرى چەنلىك يېتىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ شۇ ۋاقىتقىچىلىك كېسەل ئادەم، ئۇنىڭ تۆۋەن كېسەل ئۇ بولسا جامائەتكە ھازىر بولىدۇ. ئۇنىڭدىن ئېشىپ كەتسە شۇ نېمە بولمايدۇ؟ ھازىر شۇ بولمايدۇ. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، قانداق كېسەل بولغان ۋاقىت ئۆزىدە، كېسەلنىڭ قايسى دەرىجىگە يەتكەن ۋاقتىدا ئۆزىدە جامائەت چىقمىسىمۇ بولىدۇ. قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەت چىقىشىچۇ كېرەك، قانچە ۋاقىت بولغۇچە. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئەمر ئىبن ھەفس ئىبن غىياس. دېدى ئەمر، ئۆمەر. ھەدىس بايان قىلىپ مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ ئەمەش، ئەمەش ئىبراھىمدىن، دېدى ئىبراھىم، دېدى ئەسۋەد. دېدى ئىبراھىم، ئىبراھىمدىن، دېدى ئىبراھىم، ئەسۋەد، دېدى ئەسۋەد. بېرىپتۇق بىز ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىدا ئىدۇق. قىلىپ شۇنىڭ بىلەن زىكىر قىلدۇق بىز داۋاملاشقانلىقىنى نامازغا ۋە نامازنىڭ ئۆزىنى تەزىم قىلغانلىقىنىڭ گېپىنى شۇ قىلىشتۇق. مانا نېمە دېدۇق؟ مانا نامازنى ئوقۇش كېرەك، داۋاملىق مۇشۇنداق ئوقۇمىساق بولمايدۇ، مەسچىت چىقمىساق بولمايدۇ، نامازغا بەك ئۇلۇغ نەرسە، ئا گەپنى، مۇشۇ گەپنى شۇ نېمە قىلدۇق؟ مۇشۇ گەپنى شۇ دېيىشتۇق. دېگەندىن كېيىن دېدى ئائىشە. دېدى ئائىشە. يەنى نامازنىڭ كاتتا ئىكەنلىكىنى ھەم ئۇلۇغ، ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، ئول ۋاقىتتاكى كېسەل بولۇۋىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى كېسىلىدىكى ئۆلۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېسەلدە. ئۆلۈپ كەتكەن كېسەلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنتى، ئاشتاق كېسەل بولۇۋىدى. شۇنىڭ بىلەن ناماز ھازىر بولدى. بىر ناماز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېسەل بولۇشى يەنى پەيشەنبە كۈنىدىن باشلانغان دەپ قارىلىدۇ. پەيشەنبە، جۈمە، شەنبە، يەكشەنبە، دۈشەنبە كۈنى ۋاپات بولۇپ كەتكەن. يەنى بەشىنچى كۈنى. يەنى بۇ يا پەيشەنبە كۈنىدىكى، يا بولمايدۇ، جۈمە كۈنى ئەمەس، شەنبە كۈنىچە بولغان بولۇشى مۇمكىن، دەپ شۇ دەيدۇ. شۇ چىققان ۋاقىت ئەمدى ئەڭ ئاخىرى. يا يەكشەنبە. شۇنىڭ بىلەن ناماز ھازىر بولدى. ھازىر بولغاندىن كېيىن ئەزان نېمە قىلدى؟ ئوقۇلدى. ئوقۇلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇرۇ ئابا بەكرىن. ئابا بەكرىن بۇيرۇڭلار، ناماز ئوقۇپ بەرسۇن، ئادەملەرگە نېمە قىلىپ بەرسۇن، ئىمام بولۇپ ناماز ئوقۇپ بەرسۇن، دېدى. شۇنىڭ بىلەن دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن ئابۇ بەكىر رەجۇلۇن ئەسىفۇن. بىر كىشىدۇركى، ناھايىتى غەمكىن ئادەم. يەنى بەك ھېلىقى قەلبى بەك نازۇك. شۇنداق نېمە ئادەم بۇ؟ يۇمشاق. يەنى داۋاملىق غەم قىلىپ تۇرغان، ئاللانىڭ ئازابى بولامۇ دەپ مۇشۇنداق قىلىپ تۇرغان بىر ئادەم. قاچانكى تۇرسا بۇ ئادەم سىلىنىڭ ئورۇنلىرىدا تۇرسا، مەن ئىمام بولىمەن دەپ، ئۇ چاغدا قادىر بولالمايدۇ. مانا ئەبۇ بەكىر شۇكى ئوقۇغاي، ئۇ ئەبۇ بەكىر ئادەملەر ناماز ئوقۇشقا قادىر بولالمايدۇ. دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى قەلبى بەك ھەزىن، يەنى ئەسىف بولغاندىن كېيىن، بەك ئاشۇ قۇرئان ئوقۇغاندىن كېيىن، ناماز ئوقۇغان يىغلاپ كېتىدىغان ئادەمكەن. ئۆزىنى ھوشىنى تۇتالماي. مانا شۇڭا باشقا ھەدىستە مانا، ئاشۇ كاپىرلارنىڭكى ئاياللىرى، بالىلىرى ئاشۇ ئەبۇ بەكرىنىڭكى ئۆيىنىڭ ئەتراپىغا كېلىۋالىدىكەن. ھە، بۇنى شىكايەت قىلدى بۇنى دەپ ئۆتۈلدى، ئەنە. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دەپ ئاندىن كېيىن ئىئادە قىلدى. مانا، ئائادە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى ئىئادە قىلدى. ئاشۇنداق دېسىمۇ يەنە، مۇرۇ ئابا بەكرىن يۇسەللى بىنناس دېگەن گەپنىچۇ قايتا دېدى. قايتا دېگەندىن كېيىن بۇ ئادەملەر يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى قايتا دېدى. ۋاي، مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنىڭ گېپى. ئاياللىرىنىڭ گېپى بولغاندىن كېيىن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ما يەردە دەيدۇ، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ۋاي، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇيرۇدى دەپ ھەپسە. ئاتىسى شۇكەن. ئائىشە بىلەن ئاشتاق دېيىشىپ ئاشتاق نېمە قىلىدىكەن. ئۇنداق بولسا، ئەبۇ بەكرى مۇشتاق يىغلاپ تۇرغان ئادەم، سىزنىڭ جارلىرى كەلسە ئۆزى تۇتالمايدۇ. ئۆمەر رەزىياللاھۇ، ئۆمەرنى بۇيرۇسىلا، ئۆمەر قىلسۇن دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئەبۇ بەكرىنى بۇيرۇڭلار دەپ شۇنداق. شۇنداق دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەپسە ئاندىن كېيىن ئائىشەمگە قاراپ، ھەر ئىشتا سىلى مەندىن، بىزدىن ئۆتۈپ كېتىسىلەر دەپ، مۇشۇنداق دېگەن بىر گېپى باركەن. رىۋايەت. شۇنداق دېگەندىكىن، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىلەر يۈسۈپنىڭكى ھەمراھلىرى. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىلەر؟ ھەمراھىسىلەر. قانداق؟ مانا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئەسلى ھەمراھى ئەمەس، زۇلەيخا. بۇ يالغۇز. يالغۇز، ئاشۇ ئايالنىڭ ساۋابى دەپ جەمئىي كەلتۈرۈشى. چۈنكى بۇ جەمئىي كەلتۈرۈش ئادەتتە باركەن. مەسىلەن، بىر پالان ئادەم ئاياللىرى، بالىۋاقىلىرى دەپ قويىدىغان. دېيىشنىڭكى ئۆزى بۇ ئادەت. بۇ يەردە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى دېگىنى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئايالنىڭ ئۆزىمۇ شۇ ئايالنى دەپ، ھېلى ئانداق قىلىمەن دېسە، ھېلى مانا قىلىمەن دەپ، يۈسۈپ ئەلەيھىسسالامنى قىلمايمەن دېسە، ۋاي كەل دەپ ئۆزى مەن تېگىمەن دەپ، ئاشۇنداق بىر ئىش بولدى يا. ھە، شۇنى دەيدۇ. ئاندىن ئۇنىڭ بۇيرۇلسا ئەبۇ بەكرىنى ئادەملەر ناماز ئوقۇپ بەرسۇن دېدى. ئەڭ ئاخىرىدا ئاندىن ئۈچىنچى قېتىم. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا چىقىپ ناماز ئوقۇپ بەردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ ناماز ئوقۇپ، ئاشۇنداق قىلىۋىدى. تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز نەپسى بىر يەڭگىللىك تاپتى. يەنى ئەبۇ بەكرى شۇ ناماز ئوقۇپ باشلاپ، باشلايمەن دەپ ئاشۇنداق تۇرۇپ ناماز ئوقۇپتى. ئۆزى بىر يەڭگىللىك، كىچىك بىر يەڭگىللىك پەيدا بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھالىتىكى سۆرۈلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى پۇتى ئىككى ئادەمنىڭكى ئارىلىقىدا. ئىككى ئادەمنىڭ ئارىلىقىدا ئىككى پۇتى ساڭگىلاپ، ھادا يۇھادى دەيدۇ، يەنى پۇتى مۇنداق ساڭگىلاپ، مۇنداق ماڭغاننىڭ ئۆزى مۇھادات دەيدىكەن. مۇشۇنداق ماڭىدۇ. گوياكى قارايمەن، مەن دەيدۇ، قارايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى پۇتىغا سېزىيدۇ، ئۇ ئىككى پۇتى نېمىدىن؟ ۋەجەدىن. يەنى ئاغرىقتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پۇت ماڭالماي، يەنى ئۆزىنى سېزىپ، ئاشۇنداق ماڭغانى ئۈچۈن كۆرىمەن دەيدۇ ئايشە. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلدى. كەلگەندە قانداق بولدى؟ شۇ ئىرادە قىلدى ئەبۇ بەكرى، شۇنىڭ كەينى بولغان. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال كەلگەن ئوقۇدى-دە، ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنىڭكى ئورنىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدىغان ئىكەن. كېلگەندىن كېيىن ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشارەت قىلدى، شۇ ئەن ماكانەك. يەنى ئۆزۈڭ جاي چۈشۈپتۇ، دېدى. ئاندىن كېيىن كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جاينىڭ ئۆزىگە، ھەتتاكى ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەبۇ بەكرىنىڭكى بېقىنىچە ئولتۇردى. دېيىلدى ئەمەشكە. ئەمدى ئەمەش ماراۋىنىڭ ئۆزىگە. ۋە بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇيتتى ۋە ئەبۇ بەكىر ناماز ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزى بىلەن. ۋە ئادەملەر ناماز ئوقۇيتتى، ئەبۇ بەكرىنىڭ نامىزى بىلەن ئوقۇمتى دېگەندىن كېيىن، مانا ئىشارەت قىلدى، ئەمەش ئۆزىنىڭ بېشى بىلەن، ھەئە دەپ مۇشۇنداقچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ يەردە ئەمدى رىۋايەت ھەر خىل. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەمدى مانىڭدا، جايىدا چۈشتى دەپتۇ. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى كەينىگە چېكىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە ئورنىغا كەلگەن. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ئەبۇ بەكرىنىڭ يېنىغا كەلگەن. يېنىغا كەلگەندىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام كىم بولغان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ما ھەدىسكە ئاساسەن، بەزىلەر ئىمامنىڭ ئۆزىنى ئەبۇ بەكرى بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ مانا ئەگەشكەن. ياكى بولمايدۇ، مانا ما، ياق، يەنە بىر ھەدىسكە ئاساسەن، ما ھەدىسكە ئاساسەن، ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇ دېگەنگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە تۇرۇپ بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمامچىلىق قىلغان. ئۇنىڭدىكى ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەگەشكەندىكى قالغان ئۆلۈك ئوقۇيدىغان نېمىنى، ئاندىن ئەبۇ بەكرى جامائەتكە دەپ، ئەبۇ بەكرىگە ئاندىن كېيىن قالغان جامائەت ئەگىشىپ، مۇشۇنداقچۇ نامازچۇ ئوقۇغان دەپ، مۇشۇنداق نېمە بار، رىۋايەتچۇ بار. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزى مۇشۇ شەكىلدىكى زادى كىم ئىمام بولغان؟ كىم ئىمام بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسىلەن ئىمام بولغان ئالدىدا بولغانمۇ يا يېنىدا تۇرغانمۇ يا كەينىدە ئوقۇغانمۇ دېگەنلىدىن، مۇشۇنداق ھەر خىل نېمىلەر باركەن، رىۋايەتچۇ باركەن. بۇ يەردە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما گەپنىڭكى ئۆزىدە، ما رىۋايەتنىڭ ئۆزىدە چۈشتى دېدى. دېگەندىكى بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنىڭ يېنىدا تۇرۇپ، يەنە يېنىدا تۇرۇشقان، دەپ مۇنداقچۇ قارىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، يەنى دېمەك، مەسچىتكە چىقماسلىقنىڭكى ئەڭ يۇقىرى پەللىسى كېسەل نېمە ئىكەن؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ھېلىقى ئاغرىپ ماڭغۇدەك ھالەتتە ئىكەن. ماڭغۇدەك ھالەتتە بولۇپ قالسا، بۇ ئادەم جەزمەن مەسچىتكە چىقىشچۇ كېرەك بۇ كېسەلنىڭ ئۆزى. ئەگەر ماڭالمىدەك بولغان بولسا، مەسىلەن، پالەچ ۋە ھاكازا مۇنداق بولغان بولسا، چىقمىسا ئۆزرىلىك دەپ ھېسابلىنىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، ئاغرىپ كىرىپ، يەنى ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە، مانا ماڭالماي قالغان ۋاقتى ئۆزىدە ئەبۇ بەكرىنى بۇيرۇدى. ئەمما شۇ نامازنى ئوقۇۋېتىپ قىپتا ئازراق بىر يەڭگىللىك ماڭغۇدەك بىر ھالەتتە بوپتۇ، بىدىرىغۇدەك. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئىككى ئادەمنىڭكى، شۇ ئوتتۇرىسىدا تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى، مەسچىتكىچۇ چىقتى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا قارىتا نېمە قىلىش كېرەككەن؟ مەسچىتكىچۇ چىقىش كېرەككەن دەيدۇ. مانا رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد شۇبىدىن، شۇبە بولسا ئەمەشتىن، بۇ ھەدىسنىڭ بەزىسىنى. ۋە زىيادە قىلدى ئەبۇ مۇئاۋىيە، ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنىڭكى ياسارىدا، ئوڭ تەرىپىدە ئولتۇرۇپتۇ. پەس بەردى ئەبۇ بەكرى ناماز ئوقۇيتتى ئۆرە تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپ. مۇشۇنداقچۇ نامازچۇ ئوقۇيتتى دەپتۇ ما رىۋايەتتە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىبراھىم مۇسا، دېدى ئىبراھىم، خەۋەر بەردى بىزگە ھىشام ئىبن يۈسۈپ. بۇ ئادەم بولسا مەمەردىن، مەمەر بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا، دېدى ئۇبەيدۇللا. دېدى ئائىشە، ئۇ ۋاقىتتا ئېغىرلىشىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېغىرلىشىۋىدى، كېسەل بولۇپ. ۋە قاتتىق بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغرىقى. رۇخسەت سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىدىن شۇكى، كېسەللىكنى ئۆتكەزگەي مېنىڭ ئۆيۈمدە. يەنى كېسەللىك ھالىتى مېنىڭ ئۆيۈمدە نېمە قىلغاي؟ ئۆتكەزگەي. ئەمدى مەرەزە يەمرىزە كېسەل بولدى دېگەن گەپ، مەرەزە يۇمەرىزە كېسەللىكنى يوقىتىپ ئۆتكەزگەي دېگەن گەپ. شۇڭا مۇمەررىز نېمە دەيدۇ؟ مۇمەررىزنىڭ ئۆزىنى سېسترا دەيدۇ. يەنى كېسەللىك قىلىپ كېسەلنى يوق قىلغان ئادەم ئۆزى. شۇنىڭ بىلەن رۇخسەت بەردىلەر بۇ ئاياللار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن رۇخسەت بەردى. ئائىشەنىڭ ئۆيىدە ئوشا كېسەللىك ئەھۋالى ئۆتكەزسە مەيلى دەپ. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا مەسچىتكىچە چىقتى، ھالىتىكى سېزىيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى پۇتى زېمىننى. زېمىننى ئىككى پۇتى سۆرىلىپ، ئاشۇ پۇتى مۇنداق سۆرىلىپ، ئاشتاق ھالەتتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتكىچە چىققانتى. ۋە بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابباس بىلەن يەنە بىر ئادەمنىڭ ئارىلىقىدىچۇ ئىدى، دەيدۇ. دېدى ئۇبەيدۇللا. مەن دېدىم، مەن بۇ گەپنى ئىبن ئابباس ئۈچۈن دەپ بەردىم. ئىبن ئابباسقا دېسەم، دېدى ئۇبەيدۇللا، دېدىم مەن بۇ ئىشنى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىم، ئانداق بىر نېمەسى، دېدى ئائىشە. دېگەن نەرسىنى مۇشۇنداق دېسەم، دېدى ئىبن ئابباس مەن ئۈچۈن، ئايا بىلەمسەن، يەنە بىر ئادەمكى ئائىشەم ئۇنى ئىسمىنى دېمىگەن ئادەم، ئۇ كىم ئۇ؟ سەن ئۇنى بىلەمسەن؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى، مەن ياق دېسەم، دېدى ئىبن ئابباس، ئۇ ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ئىدى. بىرسى ئابباس، ئۆزىنىڭ تاغىسى. يەنە بىرسى نېمە؟ ئۆزىنىڭكى، نەۋرە، يەنى جىيەنى بولغان كىمكەن؟ يەنى ئەلى ئىبنى ئەبى تالىپكەن. مانا ئىككى ئادەمنىڭ ئارىلىقىدا مۇشۇنداق سۆرىلىپ مەسچىتكە نېمە قىلغانتى، مانا چىققانتى دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى. ئەمدى بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى دېمەيدۇ دېسە، چۈنكى ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىللە تۇرۇپ، يەنە تۇرۇپ، مەسچىتكە ئەچىقىپ قىلىدىغانلىقى ئېنىقكەن. ئەمما ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقا بولغان، مەسىلەن، ئۇنىڭ زەيد ئىبن سابىت، باشقا ساھابىلەر باركەن، ئەلى رەزىياللاھۇ بىر قانچىسى باركەن. بەلكىم ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەنە بىر ئادەمنىڭ كىم ئىكەنلىكىنى بىلمەسلىكى ياكى ئۇنتۇلۇپ قالغان يا نېمە قىلغاندۇ، شۇڭا بۇ ئىسىمنى شۇ دېمىگەن بولۇشى مۇمكىن. ئەمدى بۇنىڭغا قاراپ، شۇ بەزى ئۆلىمالار، بەزى ئادەمنىڭ ئۆزى ئەلى بىلەن شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئائىشەمنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت يۈزىسى، ھەتتا ئىسمىنىمۇ ئالمىغان دېگەنلىدەك، مۇشۇنداق يا زەھەرخەندىلىك گەپلەرنى شۇ دەيدۇ ئەمدى. بۇ كىچىككىنە بىر ئۆيەن تېپىپ بارسا. ئەمدى بەلكى قەلبىنىڭ ئىشى بىز بىلمەيمىز. ئۇنىڭكى ئىشى تۈگىدى. ئۇ ئاللانىڭ ئالدىغا بېرىپ، ئۇ قىلغان ئىش قانداق نېمە بولدى؟ بىز ئۇنىڭدىن نېمە مەسئۇل ئەمەس. بىز ئۇنى ئالاھىدە ھازىر پىتنە قىلىپ ئانداق قىلىشتىكى ئۇ چاغدا ھېچقانداق بىر نېمىمىز يوق. ھاجىتىمىزمۇ يوق. ھەم ھازىرقى نېمە ئەمەس، ئۇ توغرىمۇچۇ ئەمەس. يەنى شۇنداق بوپتىكەن. شۇڭا بىز ئۇنى دەيمىز. بىز ئاللا تائالا رەزىياللاھۇ ئەنھۇ ۋە رەزۇ ئەنھۇ دەپ بولغاندىكىن، ئاللىماقاچان رازى بولغاندىكىن، ئاللا تائالا بۇنى بىلىتتى. ئاللا ئاللا بۇنى كەچۈرۈپ بولدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداقچۇ چۈشىنىمىز. بۇنى كۆتۈرۈپ ئاپىرىپ، ئاندىن كېيىن مۇشتاقتى، ئانداقتى، ئادا ساھابە تۇرۇپ مۇشتاق بوپتىكەن دەپ، مەن مۇشۇنداق قەلبى كېسەللىك ئادەمنىڭ بولالماي قېلىپ قالىدۇ. مۇشۇنداق بىر يەرنى تېپىپ قالسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن شۇ قالايمەن، مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. بابۇر رۇخسەتى فىل مەتەرى ۋەل ئىللەتى ئەن يۇسەللىيە فى رەھلىھى. بۇ رۇخسەتنىڭكى بابىدۇر، يامغۇردا ۋە ئىللەتتە. شۇكى ئوقۇغاي بۇ ئادەم نامازنى ئۆزىنىڭكى ئۆيىدە. مانا ئۇ ئادەم ئۆزى ئۆيىدە قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇسا بولىدۇ. مەسىلەن، يامغۇر يېغىپ كېتىپتۇ ياكى بىر كېسەل بولۇپ قېپتۇ، ماڭالماي. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم مەسچىتكە چىقمىسا نېمە؟ رۇخسەت. لېكىن بۇ يەردە رۇخسەت دېگەن گەپنىڭ ئۆزى قىلمىسىڭىزمۇ بولىدۇ، لېكىن قىلغىنىڭىز ياخشى دېگەن نېمە بولىدۇ؟ دىنىمىزدا گەپچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا نافىدى، شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەزان ئوقۇدى نامازغا. بىر كېچىدىكى مانا سوغۇق ۋە شامالنىڭكى ئېگىزى بولغان بىر كېچىدە ئەزانچۇ ئوقۇدى. ئاندىن كېيىن دېدى ئەزان ئوقۇپ، ئەلا سەللۇ فىر رىھال، ئاگاھ بولۇڭلار، ئەي ئىنسانلار، ئۆيۈڭدە ناماز ئوقۇڭلار، دېدى. ئاندىن كېيىن دېدى بۇ ئىبن ئۆمەر، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى، بۇيرۇيتتى، مۇئەززىننى قاچانكى بولسا، مانا سوغۇق ۋە يامغۇر كېچە بولۇپ قالسا دەيتتى، ئەلا سەللۇ فىر رىھال دە، دەپ مۇئەززىنگە مۇشۇ گەپنى دەيتتى. شۇڭا مەن مۇشۇنى نېمە قىلدىم دېدىم. ئاندىن بولغاندىن كېيىن جامائەت چىقىشى شۇ كېرەك. مانا مۇشۇنداق بىر ئۆزۈر، مۇشۇنداق بىر كېسەل، مۇشۇنداق بىر ھالەت بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا چىقماي ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئۆيىگە، ئۆيدە ئوقۇسا، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ مانا گۇناھكارچۇ بولمايدۇ، مەزۇرچۇ بولىدۇ، دەپ مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يامغۇر، قار، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە قىپتۇ؟ مانا ناماز ۋاقتى ئەزان بولۇپ كەتتى، ئەزان ئوقۇلۇپ كەتسە، ئۇ چاغدا ئۆيىمىزدە ئوقۇساقچۇ بولىدۇ. بوران، يامغۇر مۇشۇنداق يېغىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ۋاجىپ ياكى سۈننەت مۇئەككەدە دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ چاغدا گەدىنىدىن ساقىتچۇ بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.